أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب ما يكره من الصلاة على المنافقين والاستغفار للمشركين. مانا بۇ بىر نېمەسىنىڭ بابىدۇركى، مەكرۇھ قىلىنىدۇ ئۇ نەرسىنى. ئۇ نەرسە نېمىدىن ئىدى؟ ناماز ئوقۇشتىن ئىدى. مۇناپىقلارغا ۋە ئىستىغپار ئېيتىشتىن ئىدى مۇشرىكلارغا. يەنى مۇناپىقلار بىلەن مۇناپىقلارغا ناماز ئوقۇش، شۇنىڭدەك مۇشرىكلارغا ئىستىغپار ئېيتىش نېمە ئۇ؟ مەكرۇھ. يەنى مەكرۇھكى، ئىسلام دىنىمىز بۇنى ياخشى كۆرمەيدۇ. ياخشى كۆرمىگەنلىكى ئۈچۈن، شۇڭا بۇ ئىسلام دىنىمىز بۇنى، بۇنداق ئىشنى قىلىشنى نېمە قىلغان، ئۇنىڭدىن توسقان. ولا تصل على أحد مات منهم أبدا دېگەن ئايەتتىكى ئايەتكە ئاساسەن، ولا تستغفر لهم دېگەن ئايەتكە ئاساسەن، مانا مۇشۇنداق نېمە قىلغان بۇنى ئىسلام دىنىمىز قۇرئانى كەرىم يەنى توسقان. توسقاندىن كېيىن، مانا مۇشۇنداق مۇناپىقلارغا ناماز ئوقۇش، يەنى جىنازا نامىزى ئوقۇش، شۇنىڭدەك مۇشرىك، مانا مۇشرىك بولغان كىشىلەرنىڭكى ئۆزىگە ئۇنىڭكى گۇناھىنىڭكى مەغپىرەت بولۇشى ئۈچۈن ئاللا تائالادىن تەلەپ قىلىشنىڭكى ئۆزى ئىسلام دىنىمىزدا نېمە؟ مەنھى. ئۇنى نېمە قىلغان؟ ئىسلام دىنى توسقان. ئۇنداق ئىشنىچۇ قىلماڭلار دېگەن، مانا مۇشۇنىڭكى ئۈستىدىكى كەلگەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسلىرى بار. مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە؟ باب دەيدۇ ئەمدى. ئەمدى مۇناپىقلارغا. ئەمدى مۇناپىق دېگەن كىم؟ بۇنى ھەممىمىز بىلىمىز، يەنى. ئەسلى مۇناپىق دېگەن نافەق يۇنافىق مۇنافەقەتەن ۋە مۇنافىق، مۇناپەق دېگەن سافەرە يۇسافىرۇ بابىدا چىققان. مانا ئاشۇنىڭ چىققان بىر نېمە، ئۇ ئىسىم پائىل. بۇنىڭكى مازى مۇزارىسى نافەقە يۇنافىقۇ. مەسدىرى مۇنافەقەتەن. بۇنىڭكى سۇلاسى مۇجەررەد، نەفەقە يەنفۇقۇ، يەنفىقۇ، نەفەقەتەن دەيدۇ. يەنى نەپەقە دېگەن بۇ خەجلىدى. يەنى ئۇ بىر نەرسە قولىغا كىرگەن بولسا، ئۇنى توختىتىپ قويماي، شاققىدە ئۇ تەرەپكە، يەنى ئىشلىتىپ، ئۇ قولدىنچۇ يوقچۇ قىلدى. يەنى ئۆتكۈزۈۋەتتى دېگەن نېمىدە مەنىدە بولىدۇ. يەنى بىر نەرسە بىر يەردە تۇرغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نەرسىنىڭكى ئۆزىنى ئۇ يەردە پەيدا بولغان بولسا، ئۇ يەردە توختاتماي، ئارقىدىنلا ئۇنى بىر يەرگە يۆتكەپ ياكى چىقىرىۋېتىشنىڭ ئۆزىنى، بۇنى ئەرەبچە تىلنىڭ ئۆزىدە نەپەقە، يەنى نەپەق دەيدۇ. نەپەق دېگەن، مانا ھازىرقى نېمىدە ما تاغ بولغان بولسا ياكى بىر توسالغۇ بولغان بولسا، شۇ توسالغۇ ياكى تاغنىڭكى ئۆزىدىن تەشكەن تۆشۈكنىڭكى ئۆزىنى، يەنى ما تەرەپتىن ئا تەرەپكە ئۆتۈپ كېتىدىغان تۆشۈكنىڭكى ئۆزىنى ئەرەبچە تىلدا بۇنى نېمە؟ نەپەقچۇ دەيدۇ ئەمدى. ئەمدى شۇڭا بۇ نەپقە قىلدى، ئىنپاق قىلىڭلار، نەپقە قىلىڭلار دېگەن گەپنىڭ ئۆزىمۇچۇ شۇ. شۇ تاپقان مېلىنىڭ ئۆزىنى، مانا ئاللا يولىدا مانا نەپەقە قىلىڭلار دېگەن، نەپقە قىلىڭلار، ئىنپاق قىلىڭلار دېگەن. يەنى ئۇ نەرسىنىڭ ئۆزى قولۇڭدا تۇتۇپ قالماي، ئاپىرىپ ئا يەرگە نېمە قىلىڭلار، ياخشى ئوبدان ساۋاب بېرىدىغان، مانا دۇنيا ئاخىرەتتە ئۇنىڭ مەنپەئەتى بولىدىغان يەرگە ئىشلىتىڭلار دېگەن نېمە بولغان بولىدۇ؟ مەنىدىچۇ بولغان بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇ مۇناپىقنىڭكى ئۆزى شۇ نەپەقتىن چىققان نېمە ئۇ؟ نەرسە. ئۇ قانداق چىقىدۇ؟ مەسىلەن، نافەقە يۇنافىقۇ مۇنافىق دېگەن، يەنى نافەقە دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى نېمە قىلدى؟ نىپاقلاشتى. يەنى نىپاقلاشتى دېگەن بىر نەرسىنىڭكى ئۆزىنى ئەسلى ئىشتىراك، ئىشتىراك بولسىمۇ بۇ يەردىكى نافەقەنىڭكى مەنىسى ئىشتىراك ئەمەس. يەنى ئۇ ئادەم مۇناپىقلىق قىلدى. مۇناپىقلىق قىلدى دېگەن، ئۇ ئادەمنىڭكى ئۆزى مۇسۇلمانلار جامائەتنىڭ ئىچىدە تۇرۇپ، يەنى بۇ ئادەم شۇ مۇسۇلماننىڭ جامائىتىنىڭ ئىچىدە لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا دەپ ناماز ئوقۇپ، ھاكازا قىلغاندىن كېيىن، بۇ ئادەمنىڭكى ئۆزى شۇ بويىچە ئاشتاق مۇستەھكەم ھەم قەلبىدىمۇ، ھەمدە ۋۇجۇدىدا ئاشتاق بولغاندىن كېيىن ئەزالىرىنىڭ ئۆزىدە، بۇ ئادەمنىڭ ئۆزى قەلبىدىمۇ، روھىي دۇنياسىدىمۇ، ئىدىيىسىدىمۇ، ئېڭىدىمۇ، يەنى شۇنىڭكى ئاشۇنداق ئىكەنلىكى نېمە قىلىش كېرەك؟ ئۇنىڭغا ئىشىنىش كېرەك. بۇنى نېمە قىلىدۇ؟ تەقەززا قىلىدۇ مۇسۇلمان بولغاندىن كېيىن. ئەمما بۇ ئادەم قانداق قىلىدۇ؟ بۇ ئادەمنىڭكى ئۆزى بۇ، يەنى مۇناپىقلىق قىلىپ، يەنى زاھىردا قانداقكى تاغ كۆرۈنۈشى بۇنداق توسۇپ تۇرغاندەك، مانا مۇسۇلمانلارنىڭكى ۋاي ئوبدان ئادەم ئەمەس ئوخشايدۇ، ئانداق ئوخشايدۇ دېگەندە توسقاندەك ئۇنى قالقان قىلىپ، ياخشى ئەمەلنىڭ ئۆزىنى، ياخشى سۆز، ياخشى ئەمەل، ناماز، زاكات، مۇسۇلمانلارنىڭ ئىچىدە قىلىۋاتقان مۇشۇ ئەمەللەرنىڭ ئۆزىنى گويا بىر قالقان قىلىپ، قالقان قىلىش ئارقىلىق ئاندىن كېيىن ئۆزىنىڭكى ئىچىدىكى نەرسە ھەممىسى ئوخشاش بولۇشى كېرەك. لېكىن ئۇ نەرسىنىڭكى ئۆزىنى، يەنە شۇ قەلبىنىڭكى ئۆزىنى قالقان قىلماي، ئۇنى ئاپىرىپ، قانداق قىلىدۇ ئۇنى؟ ئۇنى توختاتماي ئاپىرىپ، ئۇ قەلبىدە ئىسلام دىنىمىزنىڭكى ئاللانىڭ بار بىر ئىكەنلىككە ئۇنى نېمە قىلىدۇ؟ ئۇنىڭغا مانا ئىشەنمەيدۇ. يەنى ئۇنىڭغىچۇ ئىشەنمەيدۇ. ئىشەنمەي، بۇ دېگەن نېمە؟ دىن دېگەن يوق. بۇ دېگەن نېمە؟ ئۇ يالغان دەيدۇ. دېگەندىن كېيىن بۇ ماھىيەتتە ئەسلى نېمە؟ كۇپۇر. شۇڭا بۇ كۇپۇر بولۇپ، كۇپۇرنىڭكى ئەڭ نېمىسى ئۇ يۇقىرى بولغان بولىدۇ. مانا بىز بۇنى نېمە دەيمىز؟ ئۇنى مۇناپىق دەيمىز. يەنى مۇناپىق دېگەن ئۆزىنىڭكى قەلبى، ئىدىيىسىدە بۇ بىر كاپىر. يەنى ئىسلام دىنىنى ئېتىراپ قىلمايدۇ. قۇرئانى كەرىمنى ئېتىراپ قىلمايدۇ. مۇھەممەد ئەلەيھىسسالامنى ئېتىراپچۇ قىلمايدۇ. ئۇنىچۇ، مانا دېگەن بويىچە ئەمەلچۇ قىلمايدۇ. مانا قۇرئانى كەرىمنىچۇ ئۆزىچۇ ئەمەل قىلمايدۇ. ئىمان ئېيتىڭىز ئېيتقىلى ئۇنىمايدۇ. ئەگەر ئىمان ئېيتقان بولسا، مانا شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى يۇقىرىدا ئەڭ باشتا ئوقۇغان كىتابۇل ئىمان دېگەن ئاشۇ ئىمام بۇخارىي قويغان ئاشۇ بابتىكى بىر مۇنچە بابلار بار، بىر مۇنچە ھەدىسلەر بار، ھەم بىر قانچە ئايەت ئەكەلتۈردى، ئەكەلدى، ھەم قۇرئانى كەرىم ئايەت بار. شۇنىڭغا ئاساسەن ئاشتاقچۇ بولۇشچۇ كېرەكتى. لېكىن ئۇنداقچۇ قىلمايدۇ. ئۇنداق قىلماي، مانا زاھىر تەرەپتىن مۇسۇلمانلارنى ئالداپ ئۆزىنىڭكى بىر مەنپەئەتى بار. شۇ مەنپەئەتنى كۆزلەپ بۇ ئادەمنىڭ ئۆزى جامائەتتىن ئايرىلىپ قالسام بولمايدۇ، ياكى ئانداق قىلاي، ياكى مانداق قىلاي دېگەن ئاساستا، مانا شۇنى دورام شەكىلدە قىلىپ قويۇپ، ئۇنىڭدىن كېيىن ئىدىيە، كۆڭۈل، ئىمان جەھەتتە ئۇنى ئىنكار قىلغان نېمىلەر ئۇ مۇناپىقلار. بۇ ماھىيەتتە بۇ ئەسلى كاپىر بولۇپ، بۇ كاپىردىنمۇ ئەڭ يۇقىرى ئازابتىچۇ قالىدۇ قۇرئانى كەرىمدىكى دېگەن مۇشۇ ئايەتكە ئاساسەن. مانا قۇرئانى كەرىمدە دېيىلگەن ئايەتكە ئاساسەن، دوزاخ كىرگەن ۋاقتىمىزدا ئەڭ چوڭقۇر يېرىدىچۇ قالىدىغان گەپ. بۇ بەك ئېغىر گۇناھ ئەمدى. ئېغىر گۇناھ بولغاندىن كېيىن، ئەمدى بۇ قاراپ باقسا، ئىسلام دىنىمىزدا زاھىردا بۇ نېمە ئۇ؟ زاھىرنىڭكى ئۆزىدە بىر مۇسۇلمان. مۇسۇلمان بولغاندىكى بىز مۇسۇلمان بولۇش ئېتىبارى بىلەن مۇسۇلمان قانداق مۇئامىلە قىلغان بولساق، بىز شۇنداقچۇ مۇئامىلە قىلىمىز. ئەمما بۇنىڭكى مۇناپىق ئىكەنلىكىنىڭكى ئۆزى، بۇ قەلبىي بىر ئىش. بۇنى ئاللاچۇ بىلىدۇ. ئەمما شۇنىڭغا قارىتا قەلبىدە رەسمىي كېسەل، بىر نىفاق، بىر ۋىرۇس، بىر مۇشۇ باكتېرىيە بار ئىكەنلىكىنىڭكى ئۆزىنى، مانا بۇ ۋىرۇستىن ئىبارەت بولغان يۇقۇم، مۇشۇنداق كېسەل، بىر نەرسە بار ئىكەنلىكىنىڭكى مەلۇم بىر ئالامەتلىرىچۇ ئۇ يەردە كۆرۈنىدۇ. مەسىلەن، قانداق قىلىدۇ؟ مانا مۇسۇلمانلارنى ئارانلىقسا ئىسلام دىنىنىڭكى شوئارىنى ھاقارەتلەيدۇ. ئىسلام دىنىغا مەنسۇپ بولغان كاتتا-كاتتا ئىشلارنىڭ ئۆزىنى ئۇنى تۆۋەنلىتىدۇ. تىللايدۇ، ھاقارەتلەيدۇ. نۇقتىلىق يەرگە كەلگەن ۋاقتىمىزدا ئىسلام دىنىمىزنىڭكى تەرەققىي قىلىشى، راۋاجلىنىشى ۋە ئۇنىڭكى مۇستەھكەملىشىشى ئۈچۈن ئۇنىڭغا قارشى تۇرىدۇ. مانا ئۇنى خەلق ئوتتۇرىسىدا ئۇنى سەت كۆرسىتىدۇ. ئامال بار ئۆچ ئالىدىغان، ئۇنى ئۆچ ئېلىپ، ئۇنى ھاقارەتلەيدىغان، كەمسىتىدىغان، مانا ياخشى كۆرمەيدىغان نېمىلەر ۋە ئىشلارنى شۇ قىلىدۇ. مانا بۇنىڭغا قاراپ، بىز ئاشۇ ئالامەتلىرىگە قاراپ يالغان گەپ قىلىدۇ، ئۇرۇشۇپ قالسا تىللايدۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسى دېگەندەك چېكىدىن ئاشۇرۇپ، مۇشۇنداق ئىشنى ۋەدە قىلغان بولسا، ۋەدىسىچۇ تۇرمايدۇ. مانا مۇشۇنداق ئىشلارنى قىلىدۇ، بۇ مۇناپىقنىڭ نېمىسى؟ ئالامىتى. ھازىرقى كۈنىمىزدىكى مۇناپىقلارمۇ شۇ. كۈنىمىزدىكى مۇناپىقلارنىڭكى ئۆزى، مانا بۇ، مەن مۇسۇلمان دەيدۇ. ئەمما مۇسۇلمان دەپ، تېخى مۇسۇلمان دېيىش بىلەن تېخى ناماز ئوقۇسا ئوقۇمىدى. بۇرۇنقى مۇناپىق ناماز ئوقۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن بىللە قوپۇپ، جىھاد قىلىۋېرىپ، بىللە يېتىپ قوپۇپ، ئۇرۇشقىمۇ بىللە چىقتى. ھازىرقى مۇناپىقلار تېخى نامازنى بەزىدە ئوقۇسا ئوقۇپ، جامائەتكە كىرىپ قويۇپ، تېخى مۇنداق قىلىپ قويۇپ، ئۇنىڭدىن كېيىن قەلبىدە قانداق كېسەل بولغاندىن كېيىن ئامال بار ئىسلام دىنى ۋەكىللىك قىلىدىغان ۋە كىشىلەر ۋە نەرسىلەر بار. ئۇنى ئامال بار نېمە قىلىدۇ؟ ئۇنى كەمسىتىدۇ. ئۇنى ئاجىزلاشتۇرىدۇ، سەت كۆرسىتىدۇ. مەسىلەن، ئاياللارنىڭ ھىجابلىرى، مانا ئەھلى ئىلمى، مانا ئۆلىمالىرىمىز، مانا دىنىمىزنى بىر قانچە يىل ئوقۇپ، شۇ ئارقىلىق تەقۋا، مۇتتەقى بولغان ئەھلى ئىلمىنىڭ ئۆزىنى مانا تىللايدۇ، كەمسىتىدۇ، خارلايدۇ، ئۇنى دۈشمەنلەرگە تۇتۇپ بېرىدۇ ھەم چاقىدۇ، ئۇنى ھەر تەرەپتىن ئېزىدۇ، كەمسىتىدۇ. مانا ئۇنىڭدىن باشقا قۇرئانى كەرىم، ئۇنىڭدىن باشقا ھەدىس رەسۇلۇللا، ئۇنىڭدىن باشقا ئىسلام دىنىمىزنىڭ شوئارى دەۋاتقان بىر قانچە نېمىلەر بار، شوئارلار بار. مانا شوئارنىڭكى ئۆزىنى ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە ئامال بار ئۇنى ئۆچ ئەھۋالىدا كۆرۈپ، ئۇنى ھاقارەتلەپ، كەمسىتىپ، ئۇنى يەكلەش ئارقىلىق مانا مۇشۇنداق ئۆچ ئالىدۇ. بۇ نېمە ئۇ؟ زامانىمىزدىكى مۇناپىقلارچۇ شۇ ئەمدى. ئەمدى بۇنداق مۇناپىق بولۇپ قالغان بولسا، شۇنداق مۇناپىقنىڭكى ئۆزىگە ئىسلام دىنىمىزنىڭكى ئۆزى زاھىرىغا قاراپ ئەمەل قىلغان بولغاندىكىن، ھۆكۈم قىلغان بولغاندىكىن، مانا ئۇلار بىلەن ئارىلىشىمىز، ئۇلار ئۆلۈپ قالسا مۇشۇنداق، بىز ئەمدى ئۇقمىغاندىكىن ئۇنىڭغا قاراپ ئەنە يۇيۇپ تاراپ ناماز ئوقۇپ قىلىمىز. مەسىلەن، ئۇ مۇسۇلمان كەتىپ، ئۇنىڭكى قىزلىرىنى بالىلىرىمىزغا ئېلىپ بېرىمىز ۋە شۇنىڭدەك، بىر ئالىمەن دېسە ئۇنىڭغا قانداق قىلىمىز، ئاندىن كېيىن، بالىلىرىغا قىزىنى مۇشۇنداقچۇ قىلىمىز. مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ زامانىدىمۇ مانا ئېنىق ئەينەن ئاشۇ مۇناپىقنىڭكى قانچە تال ئىكەنلىكىنى مانا ئۇقتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇقتى. شۇنىڭدەك ھۇزەيپە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇنىچۇ ئۇقتۇردى. بۇ 17مۇ 18 ئەتراپىدا ئىكەن. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر كۈنى خۇتبىدە ناماز ئوقۇپ، خۇتبە ئوقۇۋېتىپ، يەنى، جۈمەنىڭ كۈنىنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دەيدىكەن، ھەممە مۇناپىقلار بىردىن بىردىن ئاتاپ، سەن مۇناپىق چىق ما يەردىن مەسچىتتىن دېگەن، مۇشۇنداق بىر رەسۋا ئىشنىمۇچۇ قىپتىكەن. ئەمدى بۇنىڭدىن باشقا، مانا كىشى بۇ مۇناپىقنىڭكى كىم ئىكەنلىكىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىدا بۇنىچۇ بىلمەيدىكەن. پەقەت ھۇزەيپە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇقتۇرغاندىن كېيىن بۇنى بىلىدىكەن. شۇڭا ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى زامانى كەلگەن ۋاقتىدا ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، مانا كىم ئۆلگەن بولسا، ھۇزەيپە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بېرىپ ناماز ئوقۇغان بولسا، جىنازا نامىزى قاتناشقان بولسا قاتنىشىدىكەن. بولمىسا نېمە قىلمايدىكەن؟ قاتناشمايدىكەن. مانا مۇشۇنداق بوپ تۇرۇقلۇغۇن، مانا مۇشۇنداق بوپ تۇرۇقلۇغۇن، مانا مۇناپىقلارنىڭ ئەينەن ئاشۇنداق مۇناپىق ئىكەن ئۇقۇپ تۇرغان شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا مەدىنەنىڭكى جەمئىيىتىدە مۇسۇلمانلار بىلەن ئارىلىشىپ، مانا بىللە مېڭىپ، مانا مۇشۇنداق، توي-توكۇن، نەزىر-چىراغلارغا بېرىپ، قىز بېرىپ ئېلىشىپ، ئوغۇل ئۆيلىشىپ، مۇشۇنداقچۇ قىپتىكەن. چۈنكى ئىسلام دىن زاھىرغا نېمە قىلىدۇ؟ ئەمەل قىلىدۇ. بۇنىڭكى قانداق ئىكەنلىكىنى مانا نېمە قىلىدۇ؟ ئۇ دۇنيادىچۇ بەرگەن، ئۇ دۇنيادا ھېساباتنى ئۇ دۇنيادىچۇ بېرىدىغان گەپ. ئەمدى بۇ يەردە ئەمدى مۇناپىقنىڭكى جەزمەن ئاشتاق مۇناپىق ئىكەنلىكى كەسكىنلەشكەندىن كېيىن ئۇنىڭغا مانا جىنازا نامىزى ئوقۇشنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ مەكرۇھ. ئوقۇشقىچۇ بولمايدۇ. مانا بۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ مانا بار. بۇ يەردە ناماز ئوقۇشقا بولمايدۇ دەپ مەكرۇھ ئىكەنلىكىنى ئىسپاتلاش، مانا بۇنى ھۆكۈم قىلىشى قۇرئانى كەرىمدە. بۇنى دەيدۇ، پەقەت پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگىچۇ مۇشتاقچۇ قىلغان. بۇ خاس دەيدۇ. ئەمما كۈنىمىزدىكى مۇناپىقلارچۇ، كۈنىمىزدىكى مۇناپىق ھېچقانداق بىر ئادەم ۋەھىي كەلمەيدۇ. ۋەھىي كەلمەيدۇ. ئەمما بۇ قەلبىي ئىش بولغاندىن كېيىن، قەلبىي ئىشنى بىز ئۇنى بىلمىگەندىن كېيىن، زاھىرىغا قاراپ، قاراپ باقساق، ناماز چىقىۋاتقان، ناماز ئوقۇۋاتقان، ۋاي مەن مۇسۇلمان دەۋاتقان. ھە، شۇنىڭغا قاراپ مۇسۇلمانغا ئوخشاش بىز نېمە قىلىمىز ئۇنىڭغا ئەمەلچۇ قىلىپ، ئۇلار مانا بۇ مۇناپىقتى دەپ رەسمىي كېسىللەشكەن بولسا، يەنى مۇناپىقنىڭكى يەنە بىر نېمىسى بار. بىز ئۇنى خائىن، يەنە بىرسى نېمە؟ جاسۇس دەيمىز. ئەمدى خائىن دېگەن، بۇ خائىن دېگەن بۇ نېمە بولىدۇ؟ شۇ بىر جامائەت، يەنى مۇسۇلمانلارنىڭ ئىچىدە بۇ ئادەم ئەمىن ئادەم، ئىشەنچلىك ئادەم، بىزگە ئوخشاش قېرىنداش. قېرىنداش بولغاندىن كېيىن مۇشۇ ئىسلام دىن ۋە مۇسۇلمانلارنىڭكى ھەر قانداق مەخپىيەتلىكىنىڭكى ئۆزىنى بۇ ئادەم سىرتقا، يەنى دۈشمەنلەرگە دېمەي، ئۇلار بىلەن ھەمكارلاشماي، بىزگە ئوخشاش مۇئامىلە قىلىدۇ دېگەن ئادەمنى. مانا بۇ ئادەمنىڭ ئۆزى ئۇنداق دەپ ئىشىنىپ تۇرسا، ئاندىن كېيىن بۇنىڭغا خىيانەت قىلىپ، ئۇ دۈشمەن تەرەپكە، كاپىر تەرەپكە بۇنى نېمە قىلىدۇ؟ ئۇنى يەتكۈزىدۇ. بۇ ئېتىبار بىلەن بىز ئۇنى نېمە دەيمىز؟ ئۇنى خائىن شۇ دەيمىز. خىيانەت قىلدى دەيمىز. يەنە بىرسى ئاندىن كېيىن نېمە بار؟ جاسۇس بار. جاسۇس دېگەن نېمە؟ جاسۇس دېگەن ئەسلى جەسسە يەسسۇ دېگەن بىر نەرسە ناھايىتى ئىنچىكىلەپ، شۇ مەخپىي يوشۇرۇن ھالەتتە تىمىرقىلاپ، مۇشۇنداق قىلغاننىڭكى ئۆزىنى بۇ جەسسە دەيدۇ. جەسسە دېگەندىكى بۇنىڭكى نېمىسى شۇنىڭدىن چىققان جاسۇس دېگەن دۈشمەنلەر تەرەپتىن، دۈشمەنلەر تەرەپنىڭكى ئۆزىدىن، دۈشمەنلەر تەرەپتىن ئۆزىگە قارشى تۇرغان، يەنى كاپىرلار تەرەپتىن مۇسۇلمانلار تەرەپكە ئەۋەتكەن ئالاھىدە تەربىيەلەپ، مائاش قىلىپ، پۇل بېرىپ، ئۇنى بىر نەرسە بېرىپ، مۇشۇنداق ئەۋەتكەن ئادەمنى نېمە دەيمىز؟ ئۇنى جاسۇس شۇ دەيمىز. بۇ بىر دۇنيادىكى سىياسىي نېمە، ئۇ بىر ئاتالغۇ. سىياسىي نېمە ئاتالغۇ. ئەمما قۇرئانى كەرىمدە دېگەندەك، مانا بۇ ھېلىقى خائىن مەسىلىسىگە ئۆزىدە خىيانەت مەسىلىسى ناھايىتى نېمە بۇ، بۇ ئام. ئەمدى بۇ يەردە بىزنىڭكى دىنىي مەسىلىنىڭكى ئۆزىدە مۇناپىق بۇ دىنىي نېمە ئۇ؟ ئاتالغۇ. دىنىي ئاتالغۇ بولغاندىكىن بۇ ئاتالغۇنىڭكى ئۆزى بۇ، مانا دىن تەرەپتىن نېمە قىلىدۇ؟ ئاتىلىدۇ. بۇنىڭكى پەرقىچۇ مۇشۇ. بولمىسا ھەر ئىككىلىسىنىڭكى مۇنداق تەپەككۇر قىلغان بولساق، ئۈچەيلىنىڭكى نەرسىسى ئۆزى نېمە ئۇ؟ ئوخشاش مەنىدە. يەنى نېمە قىلىدۇ؟ زاھىردا مەيلى جاسۇس بولسۇن، مەيلى خائىن بولسۇن، مەيلى مۇناپىق بولسۇن، كۆرۈنۈشتە مانا شۇ مۇسۇلمانلارغا ئوخشاش ئىشنى قىلىدۇ. ئەمما ئۇنىڭكى ھېلىقى ماھىيىتىدە ئۇنىڭكى رەسمىي شۇنداق دېگەنلىكىگە ئىشەنمەيدۇ. ئىشەنمەي، ياخشى كۆرمەيدۇ. مانا شۇ ياخشى كۆرمەي، ئۇنى ئىنكار قىلىدۇ. ئاللا، ئاللا رەسۇلىنى ياخشى كۆرمەيدۇ. قۇرئانى كەرىمنى ياخشى كۆرمەيدۇ، ئىمان ئېيتمايدۇ، ئىشەنمەيدۇ. ھەممىسىنىڭ ئورتاقلىقى، مانا ئاتالغۇ بىلەن ئوخشاش بولمىغان بىلەن، ئەمما ماھىيەتتە بۇ نېمە؟ بۇلار ئوخشاش. يەنە بىرسى ئاندىن كېيىن ئىستىغپار ئېيتىش مۇشرىكلارغا نېمە ئۇ؟ مەكرۇھ. ئەمدى بۇ يەردە مەكرۇھ دېيىشنىڭ ئۆزى قۇرئانى كەرىمدە مانا «ۋەلا تۇسەللى ئەلا ئەھەدىن ۋەلا تەستەغفىر لەھۇم» دەپ نەھىينىڭكى ئۆزى بۇ نېمە ئۇ؟ نەھىينىڭكى ئۆزى بۇ يەردە مەكرۇھ ئىكەنلىكىنى بىلدۈرىدۇ. يەنى مەكرۇھ دېگەن نېمە گەپ؟ ياخشى كۆرمەيدۇ، ئوبدان كۆرمەيدۇ دېگەن گەپ. ئوبدان كۆرمەيدۇ بولغاندىكىن، يەنى بۇ نېمە؟ ھارام. يەنى بىر مۇشرىك ئادەمگە ئەگەر ئۇنىڭكى ئاتا-ئانىسى، بالا-ۋاقىلىرى يا تۇغقانلىرى بولسىمۇ، يا مۇشرىك، يا كاپىر، يا ئاتېئىست، يا دىنسىز، ياكى باشقا بىر دىنغىچۇ كىرىۋەپتۇ. مىسال، خرىستىيان ياكى نېمىگە، مانا مۇشۇنداق بولغان بولسا، بۇ ئادەمنىڭكى ئۆزىگە شۇ ۋاقىتنىڭ ئۆزى، تۇغقان ۋاقتىنىڭ ئۆزىدە ئۇنىڭغا ئاللا تائالادىن مانا گۇناھىنى مەغپىرەت قىلىشنىڭكى، مۇنداق ئىستىغپار ئېيتىپ مۇنداق قىلىشى نېمە ئۇ؟ مەكرۇھ. ئەمما بۇ ئادەمنىڭكى ئۆزىنى مانا ھىدايەت قىلىش ئۈچۈن، مانا ئاللا تائالادىن ما ئادەملەرنى، ما كاپىر، ما نېمىنى ھىدايەت قىلىپ، مانا توغرا يولغا باشلاپ، مانا مۇئمىن، مۇسۇلمان بولۇش ئۈچۈن دۇئا قىلىشنىڭكى ئۆزى بۇ نېمە ئۇ؟ توغرا. مانا شۇ مۇئمىن مۇسۇلمان بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇنىڭغا ئىستىغپار ئېيتىش، يەنى گۇناھىنى ئاللانىڭ ئالدىدا مانا كەچۈرۈشنى تەلەپ قىلىش بۇ ئاندىن كېيىنچۇ كېلىدۇ. ئەمدى بۇ ئاتا-ئانىسى بولسىمۇ مانا شۇنداق. ئاتا-ئانىسى بولسىمۇ ئىستىغپار ئېيتىشقا بولمايدۇ. ئەمما ئىستىغپاردىن باشقا مۇشۇ تۇغقانلىرى، مانا ئاتىلىرى ئاشتاق بولغان بولسا، مانا بۇنىڭغا قارىتا نېمە دەيمىز؟ ئۇنىڭدىن باشقا بارلىق ئاتا-بالا بۇرچتىن ئىبارەت بولغان بۇ ئىشنى قىلىدۇ. بۇ ئىشنى قىلىپ، مانا ھەرقانچە ئۆلۈپ كەتسىمۇ، مانا ئۇ دەپنە ئىشلىرىغا، مانا مۇراسىم ئىشلىرىغا ۋە باشقا ئىشلارغىچۇ قاتنىشىدۇ. ئۇنىڭ خىزمىتىنى قىلىدۇ. مانا ئۇنىڭ خىزمىتىنى قىلىدۇ ئىسلام دىنىمىزدا. ھەرگىز ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ مېنىڭ ئاتام ياكى ئاكام ياكى كاپىرتى. بۇ كاپىر بولۇپ كەتكەن، مەن ئۇنى ھەرگىز دۈشمەن تۇتۇپ ئۇنى قىلدى، ئۇنداق ئىش يوق. سىز مۇئمىن مۇسۇلمان بولسىڭىز، مانا سىزنىڭكى ئاتا-ئانىڭىز، دەيلى ئەمدى، ياكى بىر تۇغقانلىرىڭىز ئاشۇنداق باشقا دىندا بولغان بولسا، ئۇنىڭغا قارىتا سىز ئۇنىڭغا بولۇپمۇ ئاتا بىلەن ئاپىڭىزغا ياخشى مۇئامىلە قىلىسىز. سىزنىڭكى ئەخلاقىڭىز بىلەن، سىزنىڭكى سۆز ھەرىكىتىڭىز بىلەن، گۈزەللىكى بىلەن ئۇنى شۇ ئىسلام دىنىغا مايىل قىلىسىز، شۇنىڭ بىلەن ئۇلارنى ئىسلام دىنىغا دەۋەت قىلىسىز. ئۇنىڭ خىزمىتىنى قىلىسىز. ئۇنىڭ خىزمىتىنى قىلىسىز. ئۇنىڭ بىلەن كاپىركەن دەپ بىر يەردە تۇرۇشقا ئۇنداق ئىشچۇ يوق. بۇنى پۈتۈن ياخشىلار ئىشنى قىلىسىز. بۇنىڭغا قارىتا مېنى ساھابىلەرنىڭكى ئۆزى ئاشتاققان نېمىلەر بار، مېنىڭ ئىشلارچۇ بار. مېنىڭ شۇنداق بولغاندىن كېيىن، مېنى بۇنىڭغا قارىتا، مېنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئايالى ئۇممۇ ھەبىبىنىڭكى ئاتىسى، مېنى سۇپيان، ئەبۇ سۇپيان پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مەدىنىگە كەلگەن ۋاقتى ئۆزىدە، مېنى شۇنداقچۇ بۇيرۇغان. ھەم ئۇممۇ ھەبىبىنىڭكى ئۆزىمۇ مېنى شۇنداق خىزمىتىنىچۇ قىلغان. ئاتا-ئانىسى، ياق، سەن كىرمەيسەن دېمەسسەن. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالام يەر ئولتۇرغان يەردە ئولتۇرمايسەن دېگەنىدەك مۇشۇنداق بىر ئىشلارنىچۇ قىلغان. ئەمما بۇ ئىشنى قىلىمىز، بۇ ئىشنى قىلىپ ئۇنىڭدىن كېيىن، يەنى ئۆلۈپ كەتكەن ياكى نېمە بولغان بولسا ناماز ئوقۇش ياكى ئۇنىڭ دۇئاسى ئىستىغپار ئېيتىشقا مېنى قەتئىي نېمە بولماس، دۇرۇسچۇ ئەمەس. بۇنىڭدىن نېمە قىلغان؟ ئاللا تائالا توسقان. مانا بۇ ھەدىسنى ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇما پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەتچۇ قىلدى يۇقىرىدا. مانا شۇ ئابدۇللا ئىبن ئۇبەي ئىبن سۇلۇلنىڭكى ئاشۇ ھەدىسىدە. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلغۇچى بىزلەرگە يەھيا ئىبن بۇكەير، دېدى ئۇ يەھيا. ھەدىس بايان قىلغان لەيس، لەيس بولسا ئۇقەيلدىن، ئۇقەيل بولسا ئىبن شىھابتىن، ئىبن شىھاب بولسا ئابدۇللا ئىبن ئابدۇللا ئىبن، مانا ئۇبەيدۇللا ئىبن ئابدۇللادىن رىۋايەت قىلدى. بۇ ئادەم ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىدۇ. مانا بۇ ئادەم ئۆمەر ئىبن خەتتاب رەزىياللاھۇ تائالا ئەنھۇملاردىن نېمە قىلىدۇ؟ رىۋايەت قىلىدۇ. شۇنداق دەپكى جەزمەن شەن، دېدى ئۆمەر. ئول ۋاقىتتاكى ئۆلۈۋىدى ئابدۇللا ئىبن ئۇبەي ئىبن سۇلۇل دېگەن ئادەم ئۆلۈۋىدى. مانا ئۆلۈۋىدى. ئۆلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە قىچىرىلدى. شۇنىڭ ئۈچۈن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى قىچىرىلدى. تا شۇكى ئۇنىڭغا ناماز ئوقۇپ بەرسۇن دەپ قىچىرىلدى. مانا كىم قىچىرغانلىقى مەلۇم ئەمەس. ئەمما باشقا رىۋايەتتە كىم؟ ئوغلى ئابدۇللا نېمە قىلىدۇ؟ قېچىرىدۇ. شۇنىڭ بىلەن ئۇ ۋاقىتتا ماقۇل دەپ، باراي دەپ، ناماز ئوقۇپ بەرەي دەپ باردى. بارغاندىن كېيىن قانداق بولدى ئەمدى ئەمىسە، ئۇنىڭدىن باشقا، يەنە باشقا رىۋايەتكە ئاساسەن باردى، بارغاندىن كېيىن مانا شۇ يوقلاپ ئۇنىڭ ئالدىدا ئەمدى. ئۇنىڭ ئالدىدا يوقلاپ بارغان. يوقلاپ بارغاندىن كېيىن، يەنە يۇقىرىقى ھەدىسكە ئاساسەن، شۇنىڭ بىلەن ئۇ يەردە بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، سەن مۇشۇنداق ئەمدى ھاياتىڭ ئاخىرلىشىپ كەپتۇ، سەن يەھۇدىيلارنى مۇشۇنداق ياخشى كۆرىدىغان ئىشنى مۇشۇنداق قىلامسەن دېگەن نەسىھەتنى قىلغان. قىلغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن، بۇ ئىشنى قىلما ئەمدى تۈگەپتۇ دەپ، شۇنىڭ بىلەن ئابدۇللا بۇنى پالان ئادەم مۇشۇنداق ياخشى كۆردى، ياخشى مۇناپىقنى شۇنداق دۈشمەن كۆردى، نېمە بولدى دېگەندەك مۇشۇنداق گەپ قىلغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن نېمە دەۋاتىسەن دېمەي، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ۋاقىت ئۆزىدە بولدى، بۇ ئىش تۈگىدى. ئاندىن كېيىن، بۇ ئابدۇللا، بۇ ئىشنىڭ پايدىسى يوق. ئانداق بولغاندا، يا رەسۇلاللا، مەن ئۆلۈپ كەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە سىلەر ئۆزلىرى نامازغا كېلىپ بەرسە، نامازنى ئوقۇپ بەرسە مېنىڭ نامىزىمنى، شۇنىڭدەك سىلەر ئۆزلىرىنىڭكى كىيگەن ئىچكى كىيىمنىڭكى ئورنىدا كىيگەن كىيىملىرى ماڭا كەپەنلىك ئۈچۈن بەرسىلە دېگەن. دېگەندىن كېيىن ماقۇل دەپ شۇ ۋەدىگە ئاساسەن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ كېلىپ شۇ ئىشنى شۇ قىلىدۇ. قىلغاندىن كېيىن ئەمدى جۈپتارا مۇشۇنداق قىلىمەن، ناماز ئوقۇيمەن دەپ، يا ئابدۇللانىڭكى رىۋايەت ئىش قىلغان ئەمدى. شۇنىڭ بىلەن ناماز ئوقۇيمەن دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام تۇرۇۋىدى. سەھرىدىن مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ناماز ئوقۇيمەن دەپ سەپ تۇرۇڭلار دەپ شۇنداق قىلغاندىن كېيىن مەن يۈگۈرۈپ بېرىپ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا سەھرىدىمكى سەھرەپ شۇنداق دېدىمكى، يا رەسۇلاللا، سىلەر ئىبنى ئۇبەيگە ناماز ئوقۇڭلار دېدى. ئەمدى ۋە جەزمەن دېگەن تۇرسا، بۇ پالان كۈنى پالانى پالانى گەپنى سىلىنىڭ ھەققىدە، مۇسۇلمانلارنىڭ ھەققىدە مەن مۇشتاق مۇشتاق دېگەن تۇرسا، بۇ مۇناپىق تۇرسا، مۇشۇنداق ئىسلام دىنىنى ھاقارەت كەمسىتىپ، ئاي مۇسۇلمانلارنى خار بۇ. يەنى مەدىنىگە كەلگەن ۋاقىت ئۆزىدە بىز ئەزىز ئۇلۇغ ئادەملەر، بىز بۇلارنى خار ئادەمنى مەدىنىدىن چىقىرىۋاتىمىز دەپ، مەن ئاشۇنداق قىلىشلار قىلىپ، يەنە باشقا جىق ئىشلارنى كىرىپ، ئاشۇنداق بەزى ئۇرۇشلارنى ئۆزى ئادەملەرنى ئاشۇ ھالقىلىق يەرنى ئۆزى ئېلىپ كېتىپ، مەن ئاشۇنداق كەينىدە ھەر خىل گەپلەرنى توقۇپ مۇشۇنداق قىلغان، يا رەسۇلاللا. مەن مۇشۇنداق قىلسا ناماز ئوقۇملا. دېدى. دېگەندىن تەييىمىنى نېمە قىلدى؟ مانا مۇشۇنداق پالان دېگەن تۇرسا دەپ ئەمدىكىن ساناپ بەردى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا شۇ ئابدۇللا ئىبنى ئۇبەي ئىبنى سۇلۇلنىڭكى گېپىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن، مۇسۇلمانلار ھەققىدە دېگەن، ئىسلام دىنىمىز ھەققىدە دېگەن مۇشۇنداق گەپنى بىر-بىرلەپ ساناپ بەردى. ساناپ بەرگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام مىيىقىدا كۈلۈپ دېدىكى، ئەخىر ئەننى يا ئىبنى خەتتاب، يا ئۆمەر. مىيىقىدا كۈلۈپ، مەندىن كەينىدە بول، ماڭا مېنىڭ ئالدىمدا توسۇپ ناماز ئوقۇما دېمەستىن، مەندىن سەل نېمە بول، يىراق بول يا ئۆمەر، دېدى. ئۇ ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا مەن بۇ گەپنى جىق قىلىۋېرىۋىدىم، يەنى مۇشۇنداق دەۋېرىۋىدىم. پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئىننى خۇييىرتۇ. جەزمەن مەن ئىختىيار بېرىلدىم. يەنى ئاللا تائالا تەرەپتىن مۇشۇنداق مۇناپىقلار ئۆلۈپ قالغان ۋاقتى ئۆزىدە، سەن ناماز ئوقۇساڭمۇ مەيلى، ئوقۇمىساڭمۇ مەيلى دەپ، مۇشۇ نەرسە نېمە قىلدى؟ ئاللا تائالا ماڭا نېمە قىلدى؟ ئىختىيار بەردى. يەنى ئىستەغفىر لەھۇم ئەۋ لا تەستەغفىر لەھۇم. يەنى ئۇلارغا سەن ئىستىغپار ئېيت، يەنى ناماز ئوقۇ يا ئوقۇما، ھەممىسى ئوخشاش، دېدى. ئۇنداق بولغاندىكىن مەن ناماز ئوقۇشنى ئىختىيار قىلدىم. مېنىڭ ئىختىيار قويۇۋەتكەندىكىن ئايەتكە ئاساسەن. ئەگەر جەزمەن مەن، ئەگەر زىيادە قىلسام مەن 70قە. مەن 70 قاتا قۇرئانى كەرىمدە ۋەلا، يەنى 70 قاتا مۇشۇنداق ئىستىغپار ئېيتساڭ ھېچقانداق پايدىسى يوق دېگەن. ئانداق بولغاندىكىن بۇنىڭغا ئاساسەن 70تىن جىق ئىستىغپار ئېيتىشىمغا مېنى نېمە بولغان بولسا، مېنى ئاشۇنداق زىيادە قىلىپ ئاشۇنداق ئىمكانىم بولغان بولسا، ئۇ چاغدا مەغپىرەت قىلىدىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەغپىرەت قىلىدىغان بولسا، مېنى ئابدۇللاغا، مەن ئۇ ئابدۇللاغا شۇ ئىستىغپارنى 70 قېتىمدىنمۇ زىيادىچۇ قىلىمەن. شۇ دېدى. مانا بۇ رەسمىي پەيغەمبەر ئىكەنلىكىنىڭ نېمىسى بۇ؟ سەۋەبى. بولمىسا، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئارقىسىدىن يۈزىگە ھەر خىل گەپلەرنى قىلىپ، مانا مۇشتاقچۇ دېگەن. مانا بۇنىڭغا دېيىش ئارقىلىق ئەگەر پەيغەمبەر بولمىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭغا رەسمىي شەخسىي نىيىتىگە ئاساسەن بولسىمۇ، ئىشقىلىپ بۇنىڭدىن ئۆچ ئالىدۇ. ھېچ بولمىسا ناماز كەلمەيدۇ. ئەمما بۇ پەيغەمبەر بولغاندىكىن، پەيغەمبەرنىڭكى ئاساسىي ئىشى، مانا بۇ دۇنيادىكى ئىنسانلارنىڭ ئۆزىنى ھەقىقەت ھىدايەتكە باشلاش، كۆرسىتىش ئارقىلىق، مانا جەننەتكە نېمە قىلىش، كىرىشكە ۋەسىلە بولۇش. بۇنىڭغىچۇ چاقىرىش، جەننەتكە چاقىرىش. ئانداق بولغاندىكىن، مانا بۇ ئادەم دۇنيانىڭ ئۆزى مۇناپىق بولۇپ، مۇشۇنداق زىيانكەشلىك، مۇشۇنداق قىلسىمۇ، مانا بۇنىڭغا قارىتا، يەنە ئۇ دۇنيانىڭ ئىشى باشقا بولغاندىكىن، بۇنىڭغا قارىتا بىر گۇناھنى مەغپىرەت قىلىپ، جەننەتكە قېلىشى مۇمكىن دېگەن ئارزۇچۇ بار. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دەيدۇ؟ شۇڭا سۈپەتلەشنىڭ ئۆزىدە، مانا، «إنك رءوف رحيم» دېگەن نېمە بار؟ ئايەتچۇ بار. شۇنىڭ بىلەن ناماز ئوقۇدى دەيدۇ. شۇ ئابدۇللاغا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم جىنازا نامىزى ئوقۇدى. ئوقۇپ، ئاندىن كېيىن قايتتى. قايتىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا قايتقان ۋاقتىدا ئۇزۇن، مانا تۇرمىدى، پەقەت ئاز. يەنى كىچىككىنە بىر ۋاقىت تۇردى، ھەتتاكى مانا پەيغەمبەر، ھەتتاكى سۈرە بارائەتتىن ئىككى ئايەت نېمە قىلدى؟ چۈشتى. چۈشۈپ، بۇ ئايەت قاۋۇم، «ولا تصل على أحد منهم مات أبدا» دېگەن ئايەتنىڭكى ئۆزى، «وهم فاسقون» دېگەن ئايەت كەلگۈچە ئىككى ئايەتچۇ نېمە قىلدى؟ چۈشتى. ئەمدى نېمە دېدى ئاللا تائالا بۇنىڭدا؟ بۇلارنىڭكى ئىچىدىن بىرەر بىر ئادەم ئۆلگەن بولسا، مەڭگۈ بۇنىڭدىكى ناماز ئوقۇيمەن دېمە. ۋە ئۇنىڭكى «ولا تقم على قبره»، ۋە بۇنىڭكى قەبرىسىنىڭ ئۈستىدىمۇ نېمە قىلمىغىن؟ تۇرمىغىن دېگەن ئايەت نېمە قىلدى؟ چۈشتى. چۈشكەندىن كېيىن، چۈشتى دەيدۇ. شۇنىڭ بىلەن بۇنىڭدىن كېيىن ئاندا مۇناپىقلارنىڭ ئۆزىگە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نېمە قىلمايتتى؟ ئەنە بېرىپ شۇ ناماز شۇ ئوقۇمىغان دەيدۇ. ئاندىن كېيىن مەن مۇشۇ ئايەتكە ئاساسەن، مەن مۇشۇ ئايەتكە ئاساسەن، مۇشۇنداق مۇناپىق، شۇڭا بەزى ئۆلىمالىرىمىز بۇ يەردە ما ئايەتنىڭ ئۆزى شۇ قۇرئان، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئەسھابلىرىغا 17-18 مۇناپىقلار خاس. خاس شۇ ئىش. ھە، بۇ يەردە ناماز ئوقۇماسنىڭ ئۆزى بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغىچۇ نېمە قىلغان؟ ئۇنى قارىتىلغان. ئۇ قارىتىلغان. ئەمما ئۇنىڭدىن كېيىنكى ئىنسانلارچۇ، ئەگەر مۇناپىق بولۇپ قالغان بولسا، بىز بۇنى بىلمەيمىز. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، يەنى ئاللا بىلدۈرۈش ئارقىلىق بۇنى شۇ بىلگەن ۋە ئۇنىڭدىن باشقا ھۇزەيپە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇ بىلدۈرگەن. ئەمما بۇنىڭدىن كېيىنكى ئىنسانلارچۇ، بۇنىڭكى دەۋردە ياشاۋاتقان ئىنسانلار بۇنى مۇناپىق ئىكەنلىكىنى بىلمەيدۇ. ھەر ئادەم، چۈنكى ھەر ئادەمنىڭكى قەلبى يەنە بىر ئادەمگە مەخپىي. بىر ئادەمنىڭكى ئىمانى قەلبىنىڭ ئىچىدە بارمۇ ياكى يوقمۇ؟ بۇنى قەلبىگە ئارقىلىق بىلمەيمىز، بۇنىڭكى زاھىرىي ئەمەلگە قاراپ بىلىمىز. ئۇنداق بولغاندىن كېيىن، بۇ يەردە زاھىرىي ئەمەلگە قاراپ، بەزى ئادەمنىڭ، ھەر قانداق ئادەمنىڭكى ئۆزى، مانا بۇ چاغنىڭ ئۆزىدە زاھىرىي ئەمەلدە بىر خاتا بىر ئىشنى قىلىپ قالغان بولسا، ياكى ياخشى بولغان، پەرز بولغان بىر ئىشنى قىلالماي قېلىپ قالغان بولسا، دىندىن چىقىدىغان ئىش يوق. ئۇ قەلبىدە ئىمان يوقكەن دېگىلىچۇ بولمايدۇ. بىز بۇنى نېمە قىلمايمىز، ئۇنى بىلمەيمىز. ئۇنداق بولغاندىن كېيىن، مۇشۇنداق ئەگەر ئەتراپىدا مۇشۇنداق ئىشلار بولۇپ، رەسمىي مۇشۇنداق ئېنىقلىنىپ ياكى ئۆزى ئىقرار قىلىپ، مانا مۇشۇنداق دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە، مانا ھازىرقى دەۋرىمىزدە بايان، مانا بۇ ئۆمۈر بويى مانا كوممۇنىست، ئاتېئىستقا خىزمەت قىلىپ، ئۆمرىنىڭكى ئاخىرى، مەسىلەن، ئۆمۈر ناماز ئوقۇپ يا ھەرەمگە كىرىپ ئاشۇنداق قىلسىمۇ، يەنە ئاخىرىغا بېرىپ ئۆزىنى مانا ئاشۇ مەلۇم قەبرىنىڭكى ئۆزىگە قويۇشنى تەۋسىيە قىلىدۇ. بۇ نېمە؟ ئېنىق كاپىر. ئېنىق مۇناپىق. مانا بۇنداق بىر ئادەم بولۇپ قالغان بولسا ئۆز ئىختىيارى بىلەن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭغا جانازا نامازى ئوقۇماسلىق كېرەك. بۇ كاپىر بولغاندىكىن. شۇنىڭ بىلەن ھەيران قالدىم مەن بۇ، بۇنىڭدىن كېيىن مېنىڭكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە شۇ كۈنلەردە جۈرئەت قىلغىنىغا. پەيغەمبەر مەن ناماز ئوقۇيمەن دېسە، يا رەسۇل، نېمە ئۈچۈن ئوقۇيدۇ دەپ گەپنى دەۋېرىپ، مېنى ئاشۇنداق قىلدى دېگەندە مەن ھەيران قالدىم بۇنىڭدىن كېيىن دەيدۇ. پەيغەمبەرگە ئاشۇنداق قىپتىمەن ئەمەسمۇ دەپ. ۋاللاھۇ ۋە رەسۇلۇھۇ ئەئلەمۇ. ئاللا، ئاللانىڭ رەسۇلى مېنى ھەممىنى نېمە قىلغۇچىدۇر، مېنى بىلگۈچىدۇر دەيدۇ ئەمدى. مانا مۇشۇ ئايەتكە ئاساسەن، ئەمدى بۇ يەردە ئىستىغپار ئېيتىش ياكى نېمە يوق. بۇ يەردە ئەسلى جىنازا نامىزىدىكى بىر تەركىبىي قىسمى، مانا ئۆلۈپ كەتكەن ئادەمگە نېمە قىلىش؟ دۇئا قىلىش. يەنى گۇناھىنى مەغپىرەت قىلىشنى تەلەپ قىلىش. ئاندىن بولغاندىكىن بۇ ئايەتتە جىنازا نامىزى ئوقۇما دېگەندىن كېيىن، جىنازا نامىزىنىڭكى ئىچىدە مانا قانداقكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دۇرۇت يوللاش ۋە ئۇنىڭكى ئالدىدا سۇبھانەكەنى ئوقۇش بولغان بولسا، ئۈچىنچى تەكبىردىن كېيىن ئاندىن كېيىن دۇئا قىلىش بار. يەنى «اللهم اغفر لحينا وميتنا» دېگەنىدەك. ئانداق بولغاندىكىن بۇنىمۇ قىلما دېگەن گەپ بولدى. ئانداق بولغاندىكىن مۇشرىك ھالەتتە ئۆلۈپ كەتكەن بولسا، ئاتېئىست ياكى كوممۇنىست ياكى خرىستىيان، بۇنداق ھالەتتە ئۆلۈپ كەتكەن ئادەم بولسا، بۇنىڭغا جىنازا ناماز ئوقۇشقا ۋە ئۇنىڭ ئىستىغپار ئېيتىشقا بولمايدۇ. ئەمما ئاۋايەتتە دېگىنىمىزدەك، ئۇنىڭكى ئاتا-ئانىسى بولغان بولسا، مەسىلەن، ئۇ ئادەمنىڭكى ئۆزىنىڭكى، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە قالغان خىزمىتىنى ئەينەنچۇ قىلىدۇ. ئەينەنچۇ قىلىدۇ. ئۇنىڭ ياردەم بېرىدۇ. مۇشۇنداق تامىقىنى ئېتىدۇ، خىزمىتىنى قىلىدۇ، بۇ ئىشنى قىلىدۇ. ئۇ ئۇنداق ئىشچۇ يوق، بۇ كاپىركەن، بۇنى قىلمايمەن دەيدىغان ئىشچۇ يوق. بابۇ سالائىن ناسى ئەلەل مەييىتى. مانا بۇ ئىنسانلارنىڭكى ئۆلۈپ كەتكەن ئادەمگە ياخشى، يەنى داڭلاشنىڭ نېمىسى ئۇ؟ بابىدۇر. يەنى ئىنسانلارنىڭكى ئۆلۈپ كەتكەن ئادەمنى داڭلاشنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ ماختاشنىڭكىچۇ بابىدۇر دەيدۇ ئەمدى. ئەمدى سانا دېگەن، سانا يەسنى سانائەن دەيدۇ، يەنى ياخشى ئىشنى، بىر ئادەمنىڭكى ياخشى ئىشنى دېيىش ئارقىلىق ئۇنى ماختىغان بولسا، ئۇنى نېمە دەيدۇ؟ ئۇنى سانا دەيدۇ. ئەمما بۇنى ياخشى بىر ئادەم يامان ئىش قىلغان بولسا، ئۇنى دېيىش ئارقىلىق ئۇنى كەمسىتىشنىڭ ئۆزىنى، بۇنى تەنقىدلەشنىڭ ئۆزى ساناچۇ دېمەيدۇ ئادەتتە. لۇغەت مەنىسىچۇ مۇشۇ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن ئۆلۈپ كەتكەن ئادەمنى، ئۆلۈپ بولغان ئادەمنى، ئەمما ھايات ۋاقىتتىكى ئادەمنىڭ ئۆزىنى يۈزنىڭ ئۆزىگە بۇنى داڭلاش چېكىدىن ئوشۇق، يەنى ھەددىدىن زىيادە بەك ماختاپ ئۇچۇرۇۋېتىشنىڭ ئۆزى ئىسلام دىنىمىز نېمە ئۇ؟ دۇرۇسچۇ ئەمەس. ئەمما ئۆلۈپ كەتكەن ئادەم بولسا ياكى ھايات ئادەم بولغان بولسىمۇ، ھايات ئادەمنىڭكى ئۆزىنى نورمال داڭلاش، يەنى ئۆزىنىڭكى لايىقىدا، ئۆزىنىڭكى ھەددى، دائىرىسىنىڭ ئىچىدە داڭلاپ مۇنداق قويۇشنىڭ ئۆزى نېمە ئۇ؟ دۇرۇس. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۆزى ھەددىدىن زىيادە نېمە قىلماڭلار، ماختىماڭلار دېگەن مۇشۇ تەرەپكە نېمە قىلىدۇ؟ قارىلىدۇ. ئەمدى بۇ ئۆلۈك ئادەمگە كەلگەن ۋاقتىمىزدا ئۆلۈپ بولغاندىن كېيىن ئۇ ئادەمنىڭكى ياخشى گەپلىرىنى، ياخشى ئىشلىرىنى دېيىش ئارقىلىق، مانا مۇشۇنداق ماختاپ، ئوبدان ئادەمتى، ياخشى ئادەمتى، ناماز ئوقۇيدىغان، تەقۋا، مۇتتەقى، خەقنىڭ ھەققىنى يېمەيدىغان، مانا مۇشۇنداق ئادەمتى دەپ داڭلاش نېمە بۇ؟ ئىسلام دىنىمىزدا بۇ دۇرۇس. بۇ دۇرۇس. بۇ نېمە ئۇ؟ خاتاچۇ ئەمەس. ئەمدى دۇرۇس بولغاندىكىن، بۇنىڭكى مەشرۇ بولغاندىكىن، بۇنىڭغا ئەگەر ئاشۇنداق ماختاپ قالغان بولسا، مانا ئىنسانلارنىڭ ئۆزى ياشاۋاتقان، بىللە ياشاۋاتقان ئىنسانلارنىڭ ئۆزى، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمگە قانداق، مانا ماختىغان بولسا، قانداق مۇكاپات بولىدۇ؟ قانداق ئىشلار بولىدۇ؟ مانا تۆۋەندە بۇ. مانا مۇشۇنداق ماختىغان بولسا، ئۇ ئادەمنىڭكى ئۆزىنى، مانا بۇ ئادەم ئۆلۈپ كەتكەندىن كېيىن تۇغقانلىرى ياكى ئاغىنىلىرى، شۇ يەردىكى مۇئمىن مۇسۇلمانلارنىڭ ئۆزى گۇۋاھلىق بېرىپ، ۋاي، ئوبدان ئادەمتى، ياخشى ئادەمتى دېگەن بولسا نېمە بولىدۇ؟ مانا شۇ بۇ. مانا مۇشۇنداق بەرگەن بولسا، مۇشۇنداق گۇۋاھلىق بەرگەن بولسا نېمە بولىدۇ؟ جەننەتكە شۇ كىرىدۇ. مۇنداق نېمىسى بار؟ مۇكاپاتى بار. ئۇنداق بولغاندىن كېيىن، مانا ھەر ئادەم ئۆزى ئۆلۈشتىن بۇرۇن، خەلق ئوتتۇرىسىدا ياشاۋاتقان كىشىلەرنىڭكى ئوتتۇرىسىدا ياخشى، ياخشى گەپ-سۆز، ياخشى ئىش-ھەرىكەت، ياخشى تەسىراتنى قالدۇرۇش كېرەك. شۇ قالدۇرۇش كېرەك. مانا ئۆلگەن ۋاقتىمىزدا بۇ سورىلىدۇ. سورىلىدۇ، بۇ قانداق ئادەم دەپ ئۆلۈپ بولغاندىن كېيىن بۇنى نېمە قىلىدۇ؟ ھەر ئادەم دەپ ئۇنى ياخشى ئادەم دەپ دەيدۇ. بۇنىڭ مۇكاپاتى شۇ دېيىش بىلەن ئاللا ئۇ ئادەمنى جەننەتكە ئەكىرىدۇ. مۇنداق ئىش ئانا. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە ئادەم، دېدى ئادەم، ھەدىس بايان قىلىپ بىزگە شۇبە، دېدى شۇبە، ھەدىس بايان قىلىپ بىزگە ئابدۇلئەزىز ئىبن سۇھەيب، دېدى ئابدۇلئەزىز. ئاڭلىدىم مەن ئەنەس ئىبن مالىك رازىياللاھۇ تائالا ئەنھۇ دەيدۇ. ئۆتتىلەر بۇ، مانا، ئۆتتىلەر بۇ ساھابىلەر بىر جىنازىنىڭ قېشىغىچۇ نېمە قىلىپ قالدى؟ ئۆتۈپ قالدى. ئۆتكەندىن كېيىن شۇ جىنازىغا مانا ناھايىتى ياخشىلىقنىچۇ، ياخشىلىق بىلەنچۇ مەدھىيلىدى. مەدھىيلەپ، ۋاي، بەك ياخشى ئادەمتى، ئوبدان ئادەمتى، تەقۋا ئادەمتى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنى، ئاللانى ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ناھايىتى ياخشى كۆرىدىغان ئادەمتى دېيىشتى. دېيىشكەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ۋەجەبەت دېدى. ۋاجىپ بولدى. يەنى بۇ ئادەمنىڭ ئۆزى زات قىلمىسا، يەنى بۇ ئادەم بولمىسا بولمايدىغان بىر ئىش شۇ بولدى بۇ ئادەمگە دېدى. دېگەندىن كېيىن، ئاندىن كېيىن ئۆتتىلەر، مانا شۇ ساھابىنىڭكى، ئاندىن كېيىن ئۆتتىلەر ئۇ نېمىگە، ساھابىلەر ئۆتتىلەر، يەنە بىر جىنازا قېشىدىن ئۆتۈپ قالدى. يەنە بىر جىنازا قېشىدىن ئۆتۈپ قالغاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇلارغا يامان گەپنى، بۇ جىنازا ئۆزىگە يامان گەپنى شۇ دېدى. ئەسنەۋ دەپ ئىشلەتتى بۇ يەردىمۇ. يەنى بەزىدە ئاشتاق يامان گەپنىڭكى ئۆزىنى، بۇ نېمە دەيمىز ئۇنى؟ ئەسنەۋ دەپ ئىشلىتىدىغان ئىشچۇ بار. ئەمدى شۇ ئۆلۈپ كەتكەن شۇ جىنازىنىڭ ئۆزى يامان گېپىنى قىلدى. بۇ ئانداق ئادەمتى، مانداق كىشىنىڭ ھەققىنى يېۋالدى، پالان ئادەم يېقىۋالدى، بەرمىدى، مۇشۇنداق قىلىۋالغان ئادەمتى دەپ. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى؟ بۇنىڭغا مەن ۋەجەبەت دېدى. ۋاجىپ بولدى، دېدى. دېگەندىن كېيىن دېدى ئۆمەر ئىبن خەتتاب رازىياللاھۇ تائالا ئەنھۇ، ما ۋەجەبەت. يەنى، ياخشى ئادەمگىمۇ ۋاجەبەتتىنلا، ما يامان ئادەمنىڭ گېپىنى قىلىپ مۇشۇنداق قىلغان بولساقمۇ، ئۇنىڭ ئۆزىگە يەنە ۋاجەبەتتىنلا نېمە دېگەن گەپ، نېمە ۋاجىپ بولدى؟ بۇ ۋەجەبەت دېگەن نېمە؟ جەزمەن ئا ئادەمگە شۇ بولىدىغان ئىش جەزمەن بولدى. بولمىسا قەتئىي بولمايدىغان ھالەتكە نېمە قىلدى؟ كەلدى دېگەننى بىلدۈرىدۇ. شۇڭا پەرزى، كېيىن ۋۇجۇب ئەمەللەر بار. ۋۇجۇب ئەمەللەر دېگەن، مانا ئۇنى قىلمىساق قەتئىي بولمايدىغان، ئەمما پەرزدەك ئۇنداق دەرىجىدە ئەمەس، سۈننەتتىن يۇقىرى، يەنى سۈننەتى مۇئەككەدىن ئورۇن تۇرغان ئەمەللەرنىڭ ئۆزىنى نېمە دەيمىز؟ ئۇنى ۋاجىپچۇ دەيمىز. دېگەندىكى شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. مانا بۇ ما ئادەم كەلسەك، سىلەر ئۇ ئادەمنىڭكى ياخشى گېپىنى قىلدىڭلار. ماختىدىڭلار. ۋاي، ئوبدان ئادەمتى، ياخشى ئادەمتى، ئانداق قىلغان ئادەمتى، مېنى جىھادقا چىقىدىغان، مېنى مۇئمىن مۇسۇلمانلارنى ياخشى كۆرىدىغان، مېنى جامائەتتىن قالمايدىغان، مەسچىتكە چىقىدىغان ئادەمتى دېدىڭلار. بۇ ئادەمگە جەننەت ۋاجىپچۇ بولدى، دېدى. جەننەت نېمە بولدى؟ ۋاجىپ بولدى. مانا ما ئادەم كەلسەك، سىلەر ئۇ ئادەمنىڭكى يامان گېپىنى قىلدىڭلار، تەنقىدلىدىڭلار. تەنقىدلەپ، مانا بۇ ئادەم مانا جامائەتكە چىقمايتتى، مۇسۇلمانلارنىڭكى جامائىتىگە تۇرمايتتى، مۇسۇلمانلارنىڭكى مەنپەئەتىگە ئۈچۈن خىزمەت ئۈچۈن قىلمايتتى. مانا ئانداقتى، مانداق. بۇ يەردە، ئەمدى بۇ يەردە تەنقىدلەش ئۆتكەن ئادەمنىڭ ئۆزى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مۇناپىق ئىكەن. شۇ مۇناپىق بولغاندىن كېيىن شۇ چاغنىڭ ئۆزىدە ساھابىلەر ئاشۇنداق گەپنى ئۈچۈن قىپتىكەن. شۇنىڭ بىلەن پەيغەمبەر مۇشۇنداق دېدى. شۇنىڭ بىلەن ئۇ ئادەمگە نېمە بولدى، نېمە بولغان بولدى؟ دەۋزەخ ۋاجىپچۇ بولغان بولدى. ئەمدى بۇ يەردە دەۋزەخ ۋاجىپ بولدى دېگەن گەپنىڭ ئۆزى بۇ زاھىر بۇ. لېكىن جەننەت ۋاجىپ بولدى دېگەن گەپنىڭ زاھىرىمۇچۇ مۇشۇ. بۇ يەردە ۋاجىپ بولدى دېگەن گەپنىڭ ئۆزى، بۇنىڭكى مەنىسى، يەنى بۇ ئادەم ئۆزىنىڭكى ھايات ۋاقىتتا جەننەتكە كىرىدىغان، دوزاخقا كىرىدىغان ئىشلارنى بۇ ئادەم ئاللىماقاچان ھازىرلاپ بولغان. شۇ ھازىرلاپ بولغاندىن كېيىن شۇ ئەمىلىگە قارىتا بۇ ئادەم شۇ ئادەمنى ئاش ئەمىلى بۇ ئادەمگە يا دوزاخقا يا جەننەتكە ئاپىرىدىغان ئىشنى شۇ قىلدى بۇ ئادەم دېگەننى نېمە قىلىمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مەنىنى شۇ ئېيتىمىز. ئەمدى مەنە ئېيتقاندىكى بۇ يەردە جەزمەن ۋاجىپ بولدى دېگەن جەننەتكە كىرىپ بولدى تېخى بۇ ئادەم ئۆلۈپ تېخى ئايەت تېخى دەپنىچۇ قىلمىدى. قىلمىغاندىكىن بۇنىڭكى مەنىسىچۇ مۇشۇ. يەنى بۇ ئادەم جەننەتكە كىرىدىغان ئەمەللەرنىڭ ئۆزى، ئۆزى ھايات ۋاقتى ئۆزىدە مۇشۇنداق ياخشى ئىشلارنى قىلىش ئارقىلىق مانا جەننەتكە كىرگەندەك مۇشۇنداق ئىشنى قىلىپ بولدى بۇ ئادەم. يەنى بۇ دەپنە قىلغاندىكىن، ئۇ دۇنيا بارغاندىكىن ئىككىنچى سورۇن تارتقاندا جەننەتكە كىرىپ بولىدۇ. ئەمدى ما ئادەم دوزاخقا كىرىدىغان مۇشۇنداق يامان، ھارام ئىشلاردىكى ئۆزىنى قىلغاندىكىن، مۇناپىق بولغاندىكىن، بۇ ئادەم بۇنىڭغا قارىتا دوزاخقا كىرىدىغان ئىشنى ئاللىماقاچان ئۆزى ھازىرلاپ بولدى. ھازىرلاپ بولغاندىن كېيىن بۇ ئادەم مانا ئىككىنچى سورۇن تارتقاندىن كېيىن ئەمىنى ھەممە ھېساب قىلىپ بولغان دوزاخقا رەسمىي مانا كىرىدىغان ئىشنى نېمە قىلىپ بولدى بۇ يەردە بۇ ئادەم قىلىپ بولدى دەپ نېمە قىلىمىز؟ مەنە ئېيتىمىز. بولمىسا بۇ ئادەم تېخى دەپنە قىلىنمىغان، تېخى جەننەتكە كىرىشنىڭ ئۆزى، مانا ئاللا تائالا قىيامەتنى قىلىپ، ئىككىنچى سورۇن تارتقاندىن كېيىن پۈتۈن مانا ئىنسانلاردىن مانا ھېساباتنى ئالغاندىن كېيىن، ئاندىن كېيىن يا دوزاخ يا جەننەتچۇ بولىدىغان گەپ. مانا بۇچۇ مەنىسىچۇ بۇ. شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، «ئەنتۇم شۇھەدائۇللاھى فىل ئەرد.» مانا سىلەر، ئەنتۇم دېگەن كىمگە خىتاب؟ ساھابىلەرگە خىتاب. سىلەر زېمىندىكى ئاللانىڭكى شاھىتلىرىسىلەر دەپ مۇشۇنداق دېدى. ئانداق بولغاندىكىن زېمىندىكى ئاللانىڭ شاھىتلىرى بولغاندىكىن سىلەر ئاللاغا گۇۋاھ بېرىدىغان ئىنسانلار. ھەي ئاللا، ما ئادەم ياخشى ئادەم جەننەتكە كىرىدۇ، ما ئادەم يامان ئادەم دوزاخقا كىرىدۇ دەپ سىلەر ئاللىماقاچان ئاغزىڭدا دەپ بۇنىڭ ئۈچۈن گۇۋاھچىلىق بېرىپ بولدۇڭلار. گۇۋاھ بەرگەندىكىن ئاللا تائالا شۇنىڭ گۇۋاھلىقىغا ئاساسەن، سىلىنىڭكى گۇۋاھلىق بەرگەن ئاشۇنىڭغا ئاساسەن مۇشۇنىڭ جەننەت يا دوزاخقا نېمە قىلىدۇ، بۇنى ئەكىرىدۇ دېدى. ئانداق بولغاندىكىن بۇ گەپنىڭ ئۆزى بەزى ئۆلىمالىرىمىز مانا بۇ ساھابىگە خاس دەيدۇ. لېكىن ئومۇمىي ئالىملىرىمىزنىڭ ئۆزى بۇ كۆرۈنۈشتە ساھابىگە خاس بولسىمۇ، لېكىن بۇنىڭكى مەنىسى ھۆكمى ئام بولۇپ، ساھابىلەردەك ئاشۇنداق تەقۋا، مۇتتەقى، ياخشى ئادەملەرنىڭ ئۆزى مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا مۇشۇنداق كىشىلەرنىڭ ئۆزى بىر ئادەمگە ئاشۇنداق گۇۋاھ بەرگەن بولسا، بۇ شۇنداقچۇ بولىدۇ. بۇ شۇنداقچۇ بولىدۇ. بۇنىڭغا قارىتا مانا ياخشى ئادەم، ئەھلى ئىلمى، تەقۋا، مۇتتەقى، سالىھ ئادەم مانا مۇشۇنداق گۇۋاھ بەرگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە؟ بۇ جەننەتتە بولىدۇ. ئەگەر يامان دەپ گۇۋاھ بەرگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ دوزاخچۇ كىرىدۇ. بۇنىڭ ئىچىدە ئەمدى پاسىقلار بار. ناچار ئىشنى قىلىدىغان ئادەملەر بار. مانا بۇ بىر قانچە جامائەت بولۇپ، بىر قانچە ئادەم بولۇپ، مانا شۇ قىلىۋاتقان ئادەملەرنىڭ ئۆزى گۇۋاھلىق بېرىدۇ. بۇنىڭكى گۇۋاھلىقى نېمە ئەمەس؟ بۇ يەردە مەقبۇلچۇ ئەمەس. چۈنكى گۇۋاھلىق بېرىدىغان ئىنسانلارنىڭكى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام خىتاب قىلغان كىم؟ ساھابىلەر. ساھابىلەر قانداقتى؟ مانا ئۇنداق، مانا ھازىرقىدەك پاسىق، ئۇنداق ناماز ئوقۇمايدىغان، ھاراق ئىچىدىغان، ئوغرىلىق قىلىدىغان، كىشىنىڭ ھەققىنى يەيدىغان، ۋەدىسىدە تۇرمايدىغان، مۇسۇلمانلار ۋە ئىسلام دىنىنىڭ زىيىنىغا ھەرىكەت قىلغان كىشىلەر ئەمەس. ئانداق بولغاندىكىن، ساھابىلەرنىڭكى مۇشۇ سۈپەتكە چۈشكەن بارلىق ئىنسانلارنىڭكى ئۆزىنى بۇ يەردە نېمە قىلىمىز؟ بۇ يەردە كۆزىتىمىز. ئەمما ھازىرقى قاراپ باقساق، مانا ئۆلۈپ كەتكەن ئادەم بەزىنى قىلساق، ھەر ناچار ئادەمنى، يەنە ناچار دەۋاتقان ئادەمنى قاراپ باقساق، نەچچە يۈز مىڭ ئادەملەر يىغىلىدۇ دەپنە نېمىسىگە. بۇنى قاراپ بۇمۇ شۇنداق بولامدا؟ ئۇنى دەيدىكى، بۇ ياخشى ئادەمتى، جىق خىزمەت كۆرسەتكەن ئادەمتى، يەنى ئۆزىنىڭ ئىدېئولوگىيەسى نېمىسىگە ئاساسەن، مانا ئاشۇنداق ئىنسانلارچۇ بار. بۇ نېمە ئەمەس، بۇ ئۇنىڭغا قارىتىلغان ئەمەس. بۇ يەردە ساھابىلەرگە ئوخشاش، مانا مۇشۇنداق ياخشى، تەقۋا، مۇتتەقى، ئەھلى فەزل، ئەھلى ئىلمى، مانا مۇشۇنداق ئۆلىمالىرىمىز، مانا مۇشۇنداق مانا ياخشى ئىنسانلىرىمىز، مانا مۇشۇنداق گۇۋاھ بەرسە، ئاندىن بۇ شۇنىڭغىچۇ قارىتىلىدۇ. ئەمما مانا ھازىر دېگىنىمىزدەك پاسىقنىڭكى ئۆزى، ناچار مۇشۇنداق ئادەملەرنىڭ ئۆزى، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنداق گۇۋاھلىق بەرسىمۇ، بۇ مەقبۇلچۇ ئەمەس. ھەتتاكى كاپىرنىڭ ئۆزى، مانا كۆرۈۋاتىمىز، ھەر ياخشى ئادەمتى، مانداقتى دەپ گۇۋاھلىق بەردى. بۇ نېمە؟ ئۇ كاپىر، كاپىرغا بۇ نېمە ئەمەس ئۇ؟ مەقبۇلچۇ ئەمەس. بۇنى ئاپىرىپ، ئاللا تائالا بۇنى جەننەتكە ئەكىرىدىغان ئىشچۇ يوق. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە ئوسمان ئىبنى ئەپپان ئىبنى مۇسلىم. دېدى ئۇ ئەپپان، ھەدىس بايان قىلىپ بىزگە داۋۇد ئىبن ئەبى فۇرات. بۇ ئادەم بولسا ئابدۇللا ئىبن بۇرەيدىدىن، ئابدۇللا ئىبن بۇرەيدە بولسا ئەبىل ئەسۋەد رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن. دېدى ئەبۇل ئەسۋەد، كەلدىم مەن مەدىنەمگىچۇ كەلدىم. ئەمدى مەككىدىن، نېمىدىن، ياكى مەككە ياكى كۇفە باشقا سىرتى، بۇ ئادەمنىڭ ئۆزى سىرتقا چىققان ۋاقتى كۆپىنچە تىجارەت ئۈچۈن ئەمەس، جىھاد ئۈچۈن ماڭدى ئەمدى. مانا مەن مەدىنەگە كەلدىم. ۋە جەزمەن ۋەقە بولغان ئىدى بۇ مەدىنەمدە بىر يۇقۇملۇق كېسەل بوپتىكەن. يەنە بىر رىۋايەتتە بىر كېسەل بوپتىكەنكى، بۇ كېسەل جىق ئادەم، ناھايىتى جىق ئادەم ئۆلۈپ كېتىپتىكەن. شۇنداق بىر ۋاقىتتا مەن مەدىنەگە كېلىپ قالدىم دەيدۇ. كېلىپ شۇنىڭ بىلەن ئولتۇردۇم مەن ئۆمەر ئىبن خەتتاب رازىياللاھۇ تائالا ئەنھۇ قېشىدا نېمە قىلدىم؟ ئولتۇردۇم يېنىدا. ئولتۇرۇپ، ئولتۇردۇم. ئولتۇرسام مانا ئۇلارنىڭ قېشىدا بىر جىنازا ئۆتۈپ قالدى. جىنازا ئۆتۈپ قالغاندىن كېيىن، مانا بۇ جىنازىدىكى ساھىبىنى ناھايىتى ياخشى گەپ بىلەن شۇ نېمە قىلدى؟ داڭلىدى. ۋاي، بەك ئوبدان ئادەمتى، ياخشى ئادەمتى، مانا مۇئمىن، مۇسۇلمانتى، جىھاد قىلىتتى، ئۆزىنىڭكى مال-مۈلكىنى ئىسلام دىنىنىڭ تەرەققىياتى ۋە مۇسۇلمانلارنىڭ مەنپەئەتى ئۈچۈن خىزمەت قىلىپ، شۇ يەردە سەرپ قىلىتتى دېگەنلىدەك. شۇڭا دېدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا بۇنىڭغا ئاساسەن، ۋەجەبەت دېدى. ئاندىن كېيىن يەنە بىر جىنازا ئۆتۈپ قالدى. شۇنىڭ بىلەن بۇنىڭكى ساھىبىغا يەنە ياخشىلىقنى ماختاپتۇ. ۋاي، ياخشى گېپىنى قىپتۇ. ۋاي، ئوبدان ئادەمتى دېگەندىن كېيىن يەنە ئۆمەر رەزىياللاھۇ تائالا بۇنىڭغىمۇ يەنە ۋەجەبەت دەپتۇ. ئاندىن كېيىن ئۈچىنچى بىر جىنازا ئۆتۈپ قالدى. شۇنىڭ بىلەن بۇ ئادەمنىڭكى جىنازىنىڭ ساھىبىغا يامان گەپنى چۇ قىلدى. تەنقىدلەپ، بۇ ئانداقتى، خەقنىڭ ھەققىنى بەرمىگەن، يېۋالغان، ھاراقنى بەك ئىچتى، ئوغرىتى، مۇسۇلمانلارنىڭ مەنپەئەتى زىيىنى ئۈچۈن مۇشۇنداق خىزمەت قىلدى، ۋەدىسىدە تۇرمايتتى، بۇ كاززاپتى، خەقنى ئالدايتتى دېگەنلىدەك، مانا مۇشۇنداقچۇ نېمە قىلدى، مۇشۇ گەپنى چۇ دېدى. دېگەندىكىن يەنە بۇنى قارىتا ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ۋەجەبەت دېدى. ۋاجىپ بولدى دېدى. دېگەندىن كېيىن دېدى ئەبۇ ئەسۋەد، دېدىم مەن، نېمە ۋاجىپ بولدى يا ئەمىرەل مۆمىنىن؟ بۇ نېمە دېگەن گەپلىرى؟ دېسەم، دېدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، دېدىم مەن قانداقكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېگەن بولسا مەن شۇنداقچۇ دېدىم، دېدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى؟ قانداق بىر مۇسۇلمان مانا گۇۋاھلىق بەرگەن بولسا، بۇ ئۆلۈپ كەتكەن ئادەمگە، مانا قانداق بىر مۇسۇلمان گۇۋاھلىق بەرگەن بولسا، مانا ئۇ ئۆلۈپ كەتكەن ئادەمگە ياخشىلىق بىلەن تۆت ئادەم گۇۋاھلىق بېرىپتۇ. ئەڭ ئاز تۆت. تۆت ئادەم گۇۋاھلىق بەرگەن بولسا، مانا بۇ ئادەمنىڭ ئۆزىنى ئاللا تائالا جەننەتكىچۇ كىرگۈزىدۇ دېگەن. جەننەتكە كىرگۈزىدۇ دېگەندىكى بۇ راست. راست بولغاندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا مۇشۇ گېپىگە ئاساسەن مەن جەننەتكە كىرىش ۋاجىپ بولدى بۇ ئادەمگە دېدىم. دېدۇق بىز، ئاندىن كېيىن ئۈچ ئادەم گۇۋاھلىق بەرسىچۇ دېسەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۈچ ئادەم گۇۋاھلىق بەرسىمۇ يەنە جەننەتكە كىرىدۇ دېدى. يەنە ئۇنىڭدىن كېيىن دېدۇق، ئىككى ئادەمچۇ؟ ئىككى ئادەم گۇۋاھلىق بەرسە يەنە قانداق بولىدۇ يا رەسۇلاللا دېسەك، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئىككى ئادەممۇ گۇۋاھلىق بېرىپ، مانا بۇ ئادەم ياخشى ئادەمتى، ئوبدان ئادەمتى دەپ گۇۋاھلىق بەرسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە جەننەتكە. ئەگەر ئۇ ئىككى ئادەممۇ ئەڭ تۆۋەن، بۇ ئادەم ناچار ئادەمتى، ياخشى ئادەمتى دەپ قالغان بولسا، ئۇ دوزاخقا كىرىشى ۋاجىپ بولىدۇ. دەپچۇ، شۇنداقچۇ دېدى. ئاندىن كېيىن سورىمىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن بىرنى، يەنى بىر ئادەم گۇۋاھلىق بەرسە مېنىڭ قانداق بولىدۇ دېگەن توغرىلىق مەن نېمە قىلمىدىم، سورىمىدىم. نېمىشقا؟ چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەگەر بىر ئادەمنىڭكى ئۆزى گۇۋاھلىق بەرسىمۇ يەنە شۇنداق بولىدۇ دېيىشىچۇ مۇمكىن. شۇ مۇمكىن. ئانداق بولغاندىكىن مەن مۇشۇ ھەدىسكە ئاساسەن، بىر ئادەم ئۆلۈپ كەتكەندىن كېيىن دەپنە قىلىش ئارىلىقىدا مېنى قانداق قىلىش كېرەككەن، مۇشۇنداق گۇۋاھلىق بېرىپ ياخشى ئادەمنى مۇشۇنداق قىلىۋالغان بولسا، بۇ ئادەم جەننەتتە ئادەمكەن، جەننەت قىلىدىغان ئىشنى شۇ قىپتۇ، جەننەتكە كىرىدىغان ئىشنى قىپتۇ دەيمىز. مېنى ماختاشنىڭكى نېمىسى بۇ نېمە؟ دۇرۇس. بۇ نېمە؟ ئۇ ماختاشقا دۇرۇس. ئەمما ماختاشساقچۇ بولىدۇ. چۈنكى بۇنىڭ مەنپەئەتى بار. بۇ ھەددىدىن زىيادە نېمە ئەمەس. بۇ ماختاشنىڭ ئۆزى ئەگەر مۇۋاپىق بولمىسىچۇ؟ يەنى ئۇ ئادەمنىڭ ئۆزى قانداقكەن؟ ياخشى ئادەمنىڭ ئۆزى گۇۋاھلىق بېرىپتۇ. لېكىن بۇ ئۆلۈپ كەتكەن ئادەم شۇ ماختاشقا لايىق بولغان بىر ئىشنىچۇ قىلماپتۇ. ئەمما ياخشى ئوبدان، تەقۋا، مۇتتەقى، سالىھ، ئەھلى ئىلىمنىڭكى ئۆزى، مانا ئوبدان، ئەر بولامدۇ، ئايال بولامدۇ، مۇشۇنداق گۇۋاھلىق بېرىپتۇ. گۇۋاھلىق بەرسە، ئۇ چاغدا بۇ شۇنداق بولامدۇ؟ بەزى ئۆلىمانىڭ نەزىرىدە ئەگەر ئۇ ئۇنداق بولسا بولمايدۇ. بەزى ئۆلىمالار مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن بولىدۇ. بۇ ئادەممۇ مۇشۇ مۇئمىن مۇسۇلمانلارنىڭكى ياخشى ئادەمنىڭ گۇۋاھلىق بەرگەن نېمىگە ئاساسەن، بۇ ئادەمنىڭ ئۆزى ئاللانىڭكى رەھمىتى بىلەن جەننەتكە كىرىدىغان ئىشىنى قىلىپ، جەننەتكە ئىنشائاللا كىرىدۇ دەيمىز. ئەمدى يامان ئادەمنىڭكى گېپىنى قىلىپ قالسىچۇ؟ يامان ئادەمنىڭ گېپىنى قىلىپ قالسا، بۇ غەيۋەت بولىدۇ ھايات ۋاقتىنىڭ ئۆزىدە. مانا غەيۋەت دېگەن نېمە؟ ئۇ ئادەمنىڭكى بار ئەيىب، كەمچىلىكنىڭ ئۆزىنى يوق ۋاقىتنىڭ ئۆزىدە، بۇ شۇ دېيىشكە سورۇننىڭ ئۆزىدە يوق ۋاقىتنىڭ ئۆزى دېگەن بولسا، بۇ غەيۋەت بولىدۇ. بۇ نېمە؟ ھارام. ئەگەر ئۇ ئادەمدە يوق نەرسىنى دېگەن بولسا، بۆھتان بولىدۇ. مانا بۇ شۇ. بۇنى ئىسلام دىنىمىز نېمە قىلغان؟ بۇنى توسقان. توسقاندىكى بۇ غەيۋەت قىلىشقىچۇ بولمايدۇ. ئەمما غەيۋەت بۇنىڭ ئىچىدە ئەگەر بۇ يامان گېپىنى قىلىش ئارقىلىق بۇ تارىخنى دەپ شۇ باشقا ئادەملەرگە ئىبرەت يۈزىسىدىن دەپتۇق، يا تونۇۋېلىش يۈزىسىدىن، يا مەھكىمە ئىكەن، ياكى بولمايدۇ، مۇسۇلمانلار بۇنىڭكى يامان نىيىتى ۋە ئىشلىرىدىن ئاگاھ بولسۇن، دىققەت قىلسۇن دەپ، ئۇنىڭكى يامان ئادەم ئىكەنلىكىنى دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە ئەمەس، غەيۋەتچۇ ئەمەس. مەسىلەن، ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە دەيمىز. مەسىلەن، بۇ يامان ئادەملەر بىلەن، مانا كاپىر مۇشۇنداق، مانا مۇشۇ تاجاۋۇزچىلار بىلەن تىل بىرىكتۈرىدۇ. ئۇنىڭ بىلەن بىر ئىش قىلىۋاتىدۇ، بىز بۇنى ئۇقۇپ قالدۇق. ئۇقۇپ قالغاندىن كېيىن، ياكى بولمايدۇ، مۇشۇنداق ئالاقە قىلىۋاتىدۇ، ئېنىڭ قىلىۋاتىدۇ. بۇنى رەسمىي ئۇققاندىن كېيىن، يەنە بىر مۇشۇنداق نېمە قىلساق بولىدۇ دېمەستىن، مانا بۇنى دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى ھاقارەتلىگەن بولۇپ، بۇنىڭ ئابرۇيىنى تۆككەن بولمايدۇ. بۇ نېمە بولۇشى بولىدۇ؟ بۇ بىزدىكى مانا ئىسلام دىنىمىز مۇسۇلمانلارنى ساپلاشتۇرۇش ئارقىلىق مۇستەھكەملەش بولىدۇ. بۇنىڭكى زىيانلىقىنى، زەرەر يەتكۈزۈشتىن ئۆزىمىزنى قوغدىغان بولىمىز. بۇ ئىسلام دىنىمىزدە توسقانچۇ ئەمەس. بۇنى نېمە قىلىمىز، ئۇنى دەيمىز. ھەم ئۇنىڭدىن باشقا، مۇشۇنداق ئەسكى ئادەم بولغان بولسا، ئەسكى ئادەمنىڭكى مۇشۇنداق يامان ئىشنى قىلىش ئارقىلىق زىيان تارتىپ مۇشۇنداق قىلغان بولسا، بۇنىڭغا ئاندىكى قېلىپ قالغان مۇشۇ كىشىلەرنىڭ ئۆزىگە ئىبرەت ۋە تارىخ دەرس يۈزىسىدىن بۇنى دېسەك نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ دۇرۇسچۇ بولىدۇ. ئەمما بۇنى دېگەن ئادەمنىڭ ئۆزى ئەگەر ئىككىسىنىڭكى ئوتتۇرىدا شەخسىي ئاداۋەت بولسىچۇ بولمايدۇ. بۇ دېيىشكىچۇ بولمايدۇ. ئەمما مۇسۇلمانلار بۇنىڭ يامان ئادەمتى، بۇنىڭدىن دىققەت قىلسۇن. ھەم ما قېلىپ قالغان ھاياتتىكى ئادەم بۇنىڭ ئوخشايدىغان ئىشنىچۇ قىلىپ قالمىسۇن دېسە، مانا بۇ چاغنىڭ ئۆزىدە نېمە ئەمەس بۇ؟ غەيۋەتچۇ ئەمەس. بۇ ئىسلام دىنىمىزدا بۇ نېمە ئۇ؟ دۇرۇسچۇ بولىدۇ دەپ نېمە قىلىمىز؟ ئۇنى قارايمىز. ئەمدى بۇ يەردە گۇۋاھلىق بەرگەن ئادەمنىڭ ئۆزى كىم؟ بەزى ئۆلىمالار ئەر كىشىلەر بولۇشى كېرەك، ئاياللار ئەمەس. ئومۇميۈزلۈك ئۆلىمالىرىمىز ھەممىسى، مەيلى ئاياللارنىڭ ھەر تەقۋا، مۇتتەقى، سالىھ، مەيلى ئەھلى ئىلىم بولغان ئاياللىرىمىز بار. مەيلى ئۇ ئىككى بولسۇن ياكى ئۈچ بولسۇن، مانا مۇشۇنداق گۇۋاھلىق بەرگەن بولسا، بۇنىڭكى گۇۋاھلىقى مۇشۇنداق نېمە ئۇ؟ مۇتەبەر. ئەمما بىرسى بولسىچۇ، بىرسىمۇ مۇتەبەر. چۈنكى بەزى ئىسلام دىنىمىزنىڭكى مانا داۋا مەسىلىسىنىڭكى ئۆزىدە، مانا ھەق-ھوقۇق مەسىلىسىنىڭ ئۆزىدە بىر ئادەمنىڭكى گۇۋاھلىقىمۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى نېمە قىلىدۇ؟ قوبۇل قىلىنىدۇ. مەسىلەن، ئاي كۆرۈش. ئاي كۆرۈش مەسىلىسىنىڭ ئۆزىدە، شۇنداق بەزى مەسىلىلەرنىڭ ئۆزىدە بىر ئادەمنىڭكى ئۆزى گۇۋاھلىق بەرسىمۇ ياكى ئاياللارنىڭ ئۆزى بىر ئايال، مەسىلەن، ما بالىمۇ ئايال تۇغدى، قابىلە دەيدۇ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاياللار بىلىدىغان تېگىشلىك ئىشنىڭ ئۆزى ئاياللار ئۆزى گۇۋاھلىق بېرىپ قىلسا، بىر ئايال بولسۇن قوبۇل قىلغان ئىشچۇ بار. بىر بۇنىڭغا ئاساسەن، ئەگەر بىر ياخشى بىر ئايال، تەقۋا، مۇتتەقى، سالىھ، ئەھلى ئىلىم بولغان ئايال مۇشۇنداق گۇۋاھلىق بەرسە، بۇنىڭغىمۇ مەن مۇشۇنداق ئىشچۇ بولىدۇ دەپ نېمە قىلىمىز، ئۇنىڭغا قارايمىز ئەمدى. بابۇ ما جاء فى ئازابىل قەبر. مانا بۇ بىر نېمەسىنىڭ بابىدۇركى، كەلدى ئۇ نەرسە، قەبرىدىكى ئازاب ھەققىدىكى كەلگەن ھەدىس بار. مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب دەيدۇ. بىز ئەمدى يۇقىرىدا مانا كىتابۇل جانائىزدىن باشلاپ مانا مۇشۇ يەرگە كەلگۈچە بولغان ئارىلىقتا مانا شۇ ئۆلمەكچى، شۇ يەر جىق بىر قانچە كۈن دەسچۇ بولدى. بۇنىڭدا ئۆلۈشنىڭكى ئالدىدا قانداق بولۇشى كېرەك، ئۆلۈپ بولغاندىن كېيىن قانداق قىلىمىز دېگەن ئالاقىدار بولغان بارلىق مەسىلىلەرنىڭ ھەممىسى ئەتراپلىق ئىمام بۇخارىي ئالاھىدە بىر باب قويۇپ، مانا بۇ مەزمۇندا نېمە قىلدى؟ بۇنى تۈگەتتى. تۈگەتكەندىن كېيىن ئەمدى نېمە قىلماقچى؟ جىنازا نامىزى ئوقۇدۇق، ئاپاردۇق، قاتلاشتۇق، ئۇندىن كېيىن قەبرىگىچۇ قويماقچى. يەنى بۇ ئادەمنىڭ ئۆزى ما ھاياتتىن كۆز يۇمۇپ، ئىككىنچى يەنە بىر ھاياتنىڭ ئۆزى، يەنى قەبرە، بەرزەخ ئالىمى دەيمىز. بەرزەخ ئالىمىنىڭكى ئۆزىگە قەدەم ماڭدى. يەنى شۇنىڭ ئۈچۈن ئۆتتى. قانداقكى بىر بالا مانا ئانىسىنىڭ قورسىقىدا بىر يىل تۇرۇپ، يەنى 9 ئاي نەچچە كۈن تۇرۇپ، مانا تۇغۇلۇپ، ئۇ دۇنيانىڭ ئۆزىدە بۇ دۇنياغا چىققان ۋاقتىمىزدا ئاشۇنداق چىقتى. يەنى ئۇ دۇنيا، ئۇ ئاپىنىڭ قورسىقىدىن چىقەتتى ئەمدى. چىقىۋېتىپ بار دۇنياغا كەلگەندەك، يەنى بۇ دۇنيانىڭ ئۆزىدىمۇ مەلۇم مۇددەت ياشىغاندىن كېيىن يەنە بىر دۇنيا بار، ئۇ دۇنيا نېمە؟ يەنى بۇ بەرزەخ ئالىمى. بەرزەخ ئالىمى بولغاندىن كېيىن بۇ ئالەمنىڭ ئۆزى ئۇ نېمە؟ ئاخىرەت ئالىمىنىڭكى ئالدىدىكى بولغان بىر ئالەم، بىر دۇنيا. بۇ دۇنيادا بولىدىغان ئىشنىڭكى ئۆزى ما دۇنيادىكى بولغان ئىشقا نېمە قىلمايدۇ؟ ئوخشىمايدۇ. قانداقكى ما دۇنيادىكى ئىشنىڭ ئۆزى ئاپىسىمىزنىڭكى قورسىقىدىكى ھايات بۇ نېمە قىلمايتتى؟ ئۇ دۇنياغا بىر جانلىق، يەنى بولغاندا بۇ ھايات ئوخشىمايتتى. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە تۇرغان ھاياتنىڭكى ئۆزىنى ما دۇنيادا قىياس قىلىپ بۇنى ئۇقۇپ بولالمايتتى. ئۇنداق بولغاندىكىن ما دۇنيادا بولغان ئىشنىڭ ئۆزى قەبرىدە بولغان ئىشنىڭكى ئۆزىنى قىياس قىلىپ بىر-بىرسىگە نېمە قىلىپ بولالمايدۇ، ئۇقۇپ بولالمايدۇ. پەقەت ئىنسانلارنىڭ ئۇقۇش دائىرىسىنىڭ ئۆزى، ئۆزى كۆرگەن، بىلگەن ھېسسىي ئەزالىرىنىڭكى دائىرىسىنىڭ ئىچىدىكى نەرسىنى بىلەلەيدۇ. شۇنى ئىشلىتىش ئارقىلىق، ئەقىلنى ئىشلىتىش ئارقىلىق تەپەككۇر ياكى ۋەھىي ياكى پەيغەمبەرلەر دېيىش ئارقىلىق ئاندىكى بۇنىچۇ ئۇقىدۇ. ئۇققاندىن كېيىن، شۇڭا بۇ يەردە قەبرە دۇنياسىنىڭ ئۆزىدە بولغان ئەھۋاللارنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى سەھىھ ھەدىسلىرىچۇ دېگەن. بۇ دېگەندىكى بۇ نېمە ئۇ؟ راست. بۇ قەبرىدە ئازاب بولىدۇ دېگەن گەپنىڭ ئۆزى، ئەگەر يامان، مەنى ئەسكى ئادەم بولغان بولسا، شۇنىڭدەك مۇتتەقى سالىھ ئادەم بولغان بولسا، ئۇ يەردە مەلۇم دەرىجىدە نېمە بولىدۇ؟ مەنى ئازابچۇ بولىدۇ. بۇ نېمە ئۇ؟ ھەق. بۇنىڭكى ھەق ئىكەنلىكىدە، مانا قۇرئانى كەرىمدە ئىمام بۇخارىي دەيدۇ، مانا بىر قانچە ئايەتچۇ بار. بۇ يەردىچۇ بىر قانچە ئايەت بار. شۇنىڭدەك پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىنغان مۇتەۋاتىر دەرىجىگە يەتكەن ھەدىسچۇ بار. بىزنىڭكى ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭ ئېتىقادىدا قەبرىدە جەزمەن ئازاب بولىدۇ دەيمىز. ئەمما ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى ئېتىقادىدا بولمىغان، مانا مۇئتەزىلە، خاۋارىج ۋە ئۇنىڭدىن باشقا بەدمەزھەپ ئىنسانلارچۇ بار. مانا بۇ ئېتىقادتىكى ئىنسانلار بار. بۇلار بۇنىڭغا نېمە قىلىدۇ؟ ئىنكار قىلىدۇ. بۇ قەبرىدە ئازابچۇ بولماي دەيدۇ. مانا بۇ مۇئتەزىلىنىڭكى قالدۇقى، پۇشتىلىرى ھازىر يەنە قايتىدىن مۇشۇ بىزنىڭكى بۇرۇنقى دەۋرىمىزدە ئۇيغۇرلىرىمىز، ئۇيغۇر جامائىتىنىڭ ئىچىدە يوقتى، ۋەتىنىمىزنى ۋاقتىدا ئاڭلىمايتتۇق. بۇلار ما سىرتتىكى مانا ئەركىن دۇنياغا چىقىپ ئالدۇق دەپ ھەر خىل قالايمىقان ئاشۇنداق گەپنى ئاڭلاش ئارقىلىق ۋە شۇ كىتابنى يا ئوقۇش ئارقىلىق بۇنىڭكى تەسىرىگە ئۇچراپ، مۇشۇنداق يېڭى زاماندىكى ئاتالغۇدىكى خاۋارىج ۋە شۇنىڭدەك مۇئتەزىلە، ئازغۇن پىرقىنىڭ فىكرىگە، بۇنىڭ تەسىرىگە ئۇچراپ، مانا قۇرئانى كەرىمدىكى بىزگە يېتىدۇ، ئۇنىڭدىن باشقا نەرسە يەتمەيدۇ دەپ ھەدىستە مۇشۇنداق نەرسە بولغان بولسا، بۇنىڭغا ئىنكار قىلىپچۇ قىلىۋاتىدۇ. بۇ مۇئتەزىلە بولغان ئازغۇن بۇ پىرقىلارنىڭ ئۆزى، بۇ يا ئىلمىسى يوق. بۇنىڭكى پەقەت ئاغزىدا شۇنداق گەپنى چىرايلىق قىلىشى بىلەن، ھە، بۇ بىر نەرسە ئايەت، ئىككى ئايەت ئوقۇپ قويۇشى بىلەن بۇ ئالىم ئەمەس، بۇ بىر نەرسە بىلىپ كەتكەن ئەمەس. بۇ ئەگەر ئاۋازى ياخشى چىقىدىغان، يا خەتنى ئوبدان يازىدىغان، ياكى بولمايدۇ، ئاۋازى چىرايلىق ناتىق بولغان بولسا، ئۇ چاغ بۇنى قاراپ بىر نەرسە بىلىدىگەن بولساق، مانا تارىختا ئۆتكەن دىنسىز دارۋىن، ماركس، ئېنگېلس، لېنىن، ماۋزېدۇڭ دېگەن بۇ كاپىرلارنىڭ ئۆزى شۇنداق دېيىشى كېرەكتى. يەنە شۇنىڭدەك ئىسلام دىنىمىزدا زىيانكەشلىك قىلىۋاتقان دۇنيادا مۇسۇلمانلار زىيان قىلغان ھەر كاپىرلار بار. مانا بۇ كاپىرلار شۇنداق قۇرئانى كەرىم بۇلىدىن بەك بىلىدۇ، ھېلىسى بىلىدۇ. ئەگەر بۇ ئاۋاز ياخشى چىقىدۇ، ئوبدان يازىدۇ دەپ بۇنى قارىغان بولساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىز نېمە قىلىمىز؟ ئۇ چاغدا ئازغان بولىمىز. مانا بۇ مۇناپىقلارنىڭ ئۆزى، بۇ ئازغۇن، بۇ قارا گۇرۇھنىڭكى ئۆزى ئازغۇن. مانا بۇ ئۆزىنىڭكى ئەقلىنى مۇشۇنداق نېمە قىلدى دەپ، ئۆزىنىڭكى ئەقىل بويىچە نېمە قىلىپ، مانا ھەر خىل بۆھتان، ھەر خىل مۇشۇنداق ئىسلام دىنىمىزنىڭكى ئېتىقادىغا توغرا بولمىغان، قۇرئان ۋە ھەدىستە ئىسپاتلانغان مۇشۇنداق نەرسىنىچۇ ھاقارەتلەۋاتىدۇ. بۇ قەبرىدە ئازاب يوق، ھە، قەبرىدە ئازاب يوق، شاپائەت يوق، يا ئۇ يوق، يا بۇ يوق دەپ، ھېلىسى ئېنىق ئوچۇق بۇ يەردە ھاقارەتلەۋاتىدۇ. بۇنى ئاندىن كېيىن مەن مۇسۇلمان دەۋاتقان ئادەملەرنىڭ ئۆزى، مەن مۇسۇلمان دەۋاتقان ئادەمنىڭ ئۆزى قانداق قىلىۋاتىدۇ؟ مەن مۇنداق مۇسۇلمان دەۋاتقان ئادەمنىڭ ئۆزى بۇنى ھە دەپ يەيۋاتىدۇ. بۇنىڭكى ئۆزىنى، بۇنى ياخشى كۆرۈپ، كۆرگەندەك قىلىپ مۇشۇنداق قىلىۋاتىدۇ. دېمەك، بۇ نېمە دېگەن گەپ؟ يەنى ئۆزىنىڭكى دىنىي ئېتىقادى، ئۆزىنىڭكى ئەڭ مۇھىم بولغان نەرسە ھاقارەتلەۋاتىدۇ، كەمسىتىۋاتىدۇ، بۇنى كۆزگە ئىلمايۋاتىدۇ. مۇشۇنداق قىسمىنى ئۇقماي، يەنە ھە دەپ مۇشۇنداق گەپ قىلىدىكەن دەپ مۇشۇ يەيۋاتىدۇ. بۇ بىزدىكى بولغان نېمىلىك؟ مانا مۇشۇ گەپنىڭكى، مۇشۇ ئىشنىڭ ئۆزى جاھىللىق، نادانلىق، ئاڭسىزلىق. بۇ ھەرگىز مۇنداق دەپ قويغاننىڭ ئۆزىدە بۇنىڭكى گېپى توغرىچۇ بولۇپ كەتمەيدۇ. بۇنى توغرا گەپ قىلغانلىقچۇ ئەمەس. بۇنى بىلىپ قېلىشىمىزچۇ كېرەك. ۋە ئاللا تائالانىڭكى، إذ الظالمون في غمرات الموت والملائكة باسطو أيديهم أخرجوا أنفسكم اليوم تجزون عذاب الهون دېگەن ئايەتنىكى بابىدۇر. ئەمدى ئىمام بۇخارىي قەبرىدە بولىدىغان ئازاب ھەققىدىكى باب دەپ، بۇ ھەدىس كىتاب، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېمەكچى. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن كەلگەن ھەدىسنىڭ ئۈستىدە توختىلىدىغان گەپ. ئەمدى شۇنداق بولسىمۇ، ئىمام بۇخارىي بۇ يەردە ئۈچ ئايەت كەلتۈرىدۇ. بۇ قەبرىدە ئازابنىڭكى بار ئىكەنلىكى تۆۋەندىكى ئۈچ ئايەت نېمە قىلىدۇ؟ ئۇقتۇرىدۇ، دەپ نېمە قىلىدۇ؟ دەيدۇ. ما ئىنكارچىلارنىڭ ئۆزى نېمە دەيدۇ؟ قۇرئاندا بۇنداق بىر ئايەت يوق دەيدۇ. بۇ بىلمىگەندىكىن، ئۇقمىغاندىكىن، بۇنى ئۇققان بولسا، بۇ شۇ گەپنى قىلىۋاتقانلارنىڭكى كۆپىنچىسى نېمە؟ يا ئەرەب تىلىنى بىلمەيدۇ، يا ئەرەب تىلىنى بىلىپ، يا ئۇنىڭكى ئەرەب تىلىنى ئوقۇشنى بىلمەيدۇ تېخى. مانداق دەپ ئاغزىمۇ كەلمەيدۇ. ئۇنىڭكى تەرجىمە قىلىپ قويغان مۇشۇ ئۇيغۇرچە يا باشقا تىلدا قىلغان تەرجىمىگە قاراپ ئاشۇنداق دەۋاتىدۇ. يا بىر مەكتەپ يۈزى يا دىن، ئىسلام دىنىنى مەدرىسە يۈزى كۆرمىگەن. كۆرگەن بولسىمۇ، ئىسلام دىنىنىڭكى زىددى بولغان، قارشى بولغان كوممۇنىستنىڭكى مەكتىۋىدە ئوقۇپ، مانا مەن بىلىپ كەتتىم دەپ كەلگەن بۇ ئادەملەرنىڭ نېمىسى ئىشى بۇ. مانا مۇشۇ گەپلەر. بۇنى قۇرئان بىلمەيدۇ بۇلار. بىلمەي ئۆزىنىڭكى باشقا يەردە زەھەرلىنىپ كەلگەن، باشقا يەردە ئىلىم دەپ ئەكەلگەن، ئىلىم بولمىغان نەرسىنى مانا ئۆزىنىڭ قورسىقى كاللىسى قاچىلىنىپ، مۇشۇ ئارقىلىق مەن بىر نەرسە قىلىمەن دەۋاتقان نېمىلەر بۇلار؟ ئىنسانلار. مانا ئاللا تائالا بۇ ئايەتتە، إذ الظالمون في غمرات الموت. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە زالىملار ئۆلۈمنىڭكى سەكراتلىرىدا بولىدۇ. يەنى ئۆلەي دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، سەكرات چۈشۈپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە زالىم، كاپىر، مۇناپىقلارنىڭكى ئەھۋالى شۇ تۆۋەنكىدەك بولىدۇ. ۋە پەرىشتەنىڭ ئۆزى ئۆزلىرىنىڭكى نېمىسىنى، قوللىرىنى يايغۇچىدۇر. يەنى پەرىشتەنىڭكى ئۆزى، مانا شۇ قاتنىشىدىغان شۇ يەردە پەرىشتە بار. پەرىشتەنىڭ ئۆزى ئۆزلىرىنىڭ قوللىرىنى ئاشۇنداق يېيىپ، ئۇنىڭكى يۈز كۆزىگە ئۇرۇپ، ھە، چىقار، نېمە ئىش قىلدىڭ؟ دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ ھاقارەتلەيدۇ. مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ ئازابلايدۇ. ئازابلاپ ئۇلارغا دەيدىكى، أخرجوا أنفسكم. ئۆزۈڭنىڭ جېنىنى چىقىرىشە ئەمدى. سەن نەچچە ۋاقىت يەرگە ھۆكۈرەپ مۇشۇنداق قىلىۋاتىتىڭ، ھەي كاپىر مۇناپىقلار، سەن مۇشۇنداق قىل، شۇ دەيدۇ. مانا دەپ، اليوم تجزون عذاب الهون. مانا بۈگۈنكى كۈندە، يەنى ھازىر مانا شۇ جېنىڭنى ئالغان ۋاقىتنىڭ ئۆزىدە، سېنىڭكى نېمەڭنى، مانا سېنى، مانا ئەڭ خارلايدىغان ئازاب بىلەن نېمە قىلىسىلەر ھەرقايسىڭ؟ ئازابلىنىسەن دەيدۇ. ئازابلىنىسەن ھەرقايسىڭ دەيدۇ. مانا بۇ يەردە بۈگۈنكى كۈندە، يەنى سېنىڭ جېنىڭنى ئالىدىغان ھازىرقى مۇشۇ كۈننىڭ ئۆزىدە، مۇشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مۇشۇنداق ئازابلىنىسەن دەيدۇ. دېمەك، بۇ ئىنسانلارنىڭ ئۆزى، مۇشۇ كاپىر، مۇناپىقلارنىڭ ئۆزى، يەنى قەبرىگە قويۇلۇشنىڭكى ئالدىدا تېخى ئازابلىنىدىكەن. ئاندا بولغاندىكىن قەبرىگە قويۇشنىڭكى ئالدىدا ئازاب بولغاندىكىن، قەبرىگە قويغاندىن كېيىن جەزمەن نېمە بار بۇنىڭدا؟ ئازابچۇ بار. بۇ ئايەتنىڭ زاھىرى شۇ. ئۆلىمالار مۇشۇنداق تەپسىر قىلىدۇ. ياكى بولمايدۇ، بەزى ئۆلىمالار دېگەندەك، يەنى بۈگۈنكى كۈندە دېگەن قەبرىگە كىرگەن ۋاقتى ئۆزىدە، مانا خارلىنىدىغان، تۆۋەن كۆرىدىغان، ئېزىدىغان مۇشۇنداق ئازابنى تېتىيسەن. بۇ قەبرە ئازابىدا دېيىلگەنچۇ گەپ، دەپ مۇپەسسىر ئالىملار مۇشۇنداقچۇ دەيدۇ. يەنى مۇشۇ ئايەتكە ئاساسەن قەبرىدىكى ئازابچۇ بولىدۇ، بۇ ھەق. ئەمدى دەيدۇ ئىمام بۇخارىي، ھۇن دېگەن ئۇ ھاۋان، يەنى خارلىق دېگەن گەپ. ئەمدى ھاۋان دېگەن گەپ، يەنى ھەۋن دەپ كەلسە رىفق، يەنى يۇمشاقلىق دېگەنچۇ گەپ بولىدۇ. ئاللا تائالانىڭكى يەنە بۇ، ئاللا يەنە، ئاللانىڭكى سۆزىنىڭكى بابىدۇركى، سەنۇئەززىبۇھۇم مەررەتەينى سۇممە يۇرەددۇنە ئىلا ئازابىن ئازىم. جەزمەن ئۇلار ئىككى قېتىم، ئۇلارنى ئىككى قېتىم ئازابلايمىز. ئىككى قېتىم ئازابلايمىز. ئاندىن كېيىن ئۇلارنىڭكى ئۆزىنى چوڭ ئازابچۇ قايتۇرىمىز. چوڭ ئازاب قاۋۇ؟ دوزاخنىڭ ئازابى. ئەمدى ئاللا تائالا بۇلارنىڭ ئۆزىنى ئىككى قاتا ئازابلايمىز دېدى. بۇ كىم؟ بەدر ۋە ئۇھۇد ئۇرۇشىدا، يەنى بولۇپ ئۇھۇد ئۇرۇشىدا ئۆلگەن كاپىرلارغا قارىتىلىۋاتىدۇ. بۇ يەردە ئىككى خىل ئازابلايمىز دېگەن بىرسى، ئا يەردە 70 نەچچە دانە كاپىر ئەدە ئۆلدى. مانا مۇسۇلمانلارنىڭ قوبۇلى ئۇرۇپ، ئا يەردە قىلىچ كېسىپ، بۇ بىر ئازاب. ئۇنىڭدىن كېيىن يەنە بىر ئازاب قاۋۇ. شۇ ئۆلگەندىن كېيىنلا ئاندىكى بىر بولىدىغان ئازاب. بۇ بىزنىڭ تىلىمىز بويىچە نېمە دەيمىز ئۇنى؟ قەبرىدىكى بۇ ئازاب. مەيلى ئۇ ئادەمنىڭ ئۆزى قەبرىگە قويۇلسا قويۇلمىسۇن، ئۆلگەندىن كېيىن ئاشۇ ئىككىنچى سۈرنى تارتقۇچە بولغان ئارىلىق بولغان بىر ھايات بار. بۇ ھاياتنىڭ ئۆزى نېمە ئۇ؟ قەبرە ھاياتى، بەرزەخ ھاياتى دەيمىز. مانا مۇشۇ ھاياتتا قىلىدىغان نېمە بۇ؟ ئازاب. ئانداق بولغاندىكىن ئاللا تائالا بۇ ھاياتنىڭ ئۆزىدە ئىككى دانە، مانا بۇ ھاياتنىڭكى ئۆزىدە مانا بۇ ئىككى دانە ئازاب دەپتۇ. بىرسى ئاشۇ، يەنە بىرسى قەبرىدە بولغان ئازاب دەپ، مانا ئۆلىمالىرىمىز مۇشۇنداق نېمە قىلغان، تەپسىر قىلغان. ئۇنىڭكى يەنە بىر بار بولىدىغىنى قەبرىدە بولغان ئازاب. قەبرىدە ئازاب بولغاننىڭكى ئۆزى قۇرئانى كەرىمدىكى بۇ ئايەتكە ئاساسەن نېمە ئۇ؟ سابىت. يەنە ئاللا تائالانىڭكى بۇ يەردە ئەمدى ئىككى دانە ئازاب دەپ، ئىككى دانە ئازابلايمىز، ئىككى خىل ئازاب بىلەن دەپ، ئىككى دانە ئازاب بىلەن، ئاندىن كېيىن بۈيۈك بىر ئازابقا قايتۇرىمىز دېگەن بۈيۈك ئازاب نېمە؟ دوزاخ. يەنى دېمەك، دوزاخ كىرىشنىڭ ئالدىدا يەنە ئازاب بار دېگەن گەپ. بۇ قەبرە نېمە؟ قەبرىدىكى ئازاب. يەنە ئاللا تائالانىڭكى، «وحاق بآل فرعون سوء العذاب.» پىرئەۋننىڭكى جامائىتىنى مانا ئەڭ ئەسكى ئازاب، قاتتىق ئازاب قورشىۋالدى، دەيدۇ ئايەتتە. قانداق ئازاب بۇ؟ ئەڭ يامان ئەسكى مۇشۇ ئازاب دېگىنى، يەنى دوزاخ. يەنى دوزاخ ئازابى دەيدۇ. يەنى دوزاخ بولغان بولسا، مانا توغرا قىلىنىدۇ بۇ پىرئەۋننىڭكى بالىۋاقىلىرى، جامائەتنىڭكى، ئادەملىرىنىڭكى ئۆزىنىڭ شۇ دوزاخقا مانا ئەتىگەندە ۋە كەچقۇرۇن توغرا قىلىنىپ تۇرىدۇ. يەنى توغرا قىلىنىپ تۇرىدۇكى، يەنى ئەتە ئاخشام بۇنى ئازابلىنىپ تۇرىدۇ دەيدۇ. يەنى بۇ يەردە پىرئەۋنگە ئوخشايدىغان، پىرئەۋننىڭ جامائىتىگە ئوخشايدىغان ئادەمنىڭ ئۆزىنى پۈتۈن يامان ئازابنى ھەممىسى قورشىۋېلىپ، شۇ بىلەن ئەتە ئاخشامنىڭ ئۆزى بىكار تۇرماي دوزاخنى توغرا قىلىپ، ئاشۇ ئەكىرىپ، ئۇ يەردە ئازابلاپ مۇشتاقچۇ قىلىنىدۇ دەيدۇ. ئەمدى دەپ يەنە ئاللا تائالا، «ويوم تقوم الساعة.» قىيامەت بولغان ۋاقىت ئۆزىدە. مانا قىيامەت بولغۇچىلىك ئارىلىقتا مۇشۇنداق بولىدۇ، بۇ نېمە ئازاب بۇ؟ قەبرىدە بولغان ئازاب. قەبرىدە بولغان نېمە؟ ئازاب. ئەمدى قىيامەت بولۇشتىكى ۋاقتى ئۆزىدە مانا ئۇلارغا دېيىلىدۇكى، ھەي پەرىشتەلەر، ئالى پىرئەۋننى ئەڭ قاتتىق ئازابقا ئەكىرىڭلار، دوزاخقا ئەكىرىڭلار، دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ ئاللا تائالا مانا دەيدۇ، دەيدۇ. مانا مۇشۇ ئايەتكە ئاساسەن، «النار يعرضون عليها غدوا وعشيا» دېگەن مانا مۇشۇ ئازابنىڭ ئۆزى قەبرىدە بولغان ئازاب. مانا مۇشۇ ئايەتكە قاراپ باقساق، مانا قىيامەت بولغان ۋاقتىدا ئەڭ قاتتىق ئازابقا ئەكىرىڭلار دېيىلىدۇ، دېدى. ئۇنىڭ ئالدىدا مانا ئەتە ئاخشامنىڭكى ئۆزى بىكار تۇرماي، مانا دوزاختا ئازابلىنىپ تۇرىدۇ. مانا ئوتتا ئازابلىنىپ تۇرىدۇ، دېدى. دېگەندىن كېيىن، ئەمدى بۇ ئايەتتە مۇنداق ئازاب تۇرىدىغانلىقى شۇ ئېنىق بولغان بولدى. مانا بۇ ئوتتا ئازابنى مۇشۇنداق توغرا قىلىدىغانچۇ بولدى. بۇنىڭكى تەپسىلاتىنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى ھەدىسىدە قانداق ئازاب بولىدۇ، قانچە خىل ئازاب، قانداق ئازاب بولىدۇ دەيدۇ. يەنى دېمەك، مانا مۇشۇ ئايەتلەرنىڭكى سەۋەبىدىن بىز ئېتىقادىمىزدا قەبرىدە بولىدىغان ئازاب نېمە؟ ھەق. ئەگەر سىز بۇنىڭغا ئۇنىمىسىڭىز، ئۇزاق قالماي نېمە، ئۆلىسىز. ئۆلگەندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىچۇ نېمە قىلىسىز؟ كۆرىسىز. بۇنىچۇ كۆرىسىز. ئالدىرىماڭ. تېخى يوق، ئۇنداق دېڭ. يوق، بولامدۇ، بولمامدۇ؟ ئەمدى بۇ يەردە ئىمام بۇخارىي قەبرىدە بولىدىغان ئازابنىڭ ئۈستىدە كەلگەن باب دېدى. بۇ يەردىكى بۇ ئازابنىڭ ئۆزى ئۆلۈپ كەتكەن ئادەمنىڭكى جىسمى بولامدۇ ياكى روھى بولامدۇ يا ئىككىلىسى بولامدۇ؟ بۇنىڭكى ئوتتۇرىسىدا ئۆلىمالىرىمىزنىڭ ئوتتۇرىسىدا ئىختىلاپ بار. بەزى ئالىملار بۇ روھقا بولىدۇ، بۇ جىسىمغا بولمايدۇ دەيدۇ. بۇ ئاز سانلىق. يەنە بەزى ئالىملار روھقا ۋە جىسىمغىچۇ ئوخشاشچۇ بولىدۇ دەيدۇ. مانا كۆپ سانلىق ئۆلىمالىرىمىز، جۇمھۇر ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭ ئېتىقادىچۇ بۇ. بىز مۇشۇنداق نېمە قىلىمىز؟ ئېتىقاد قىلىمىز. خوش، ئۇنداق بولسا بىز بىر ئۆلۈكنى قويۇپ قويدۇق. قويۇپ قويغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بىز، مەسىلەن، سوراق كىرىدۇ دېدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام سورايدۇ دېدى. بىز ئۇنى كۆرگىلى شۇ پېتىم ياتىدۇ. ياتقاندىن كېيىن بۇ نېمە قىلىدۇ ئەمدى؟ بۇ بىر مەزگىلدىن كېيىن ئەگەر ياخشى ئادەم بولسا ئۇزۇن مۇددەت بەدىنى ئۆزى چىرىماسلىقى مۇمكىن. مانا ئۇزاق قالماي بۇ چىرىپ كېتىدۇ. بۇنى كۆرمىدۇققۇ دېسە، سىزنىڭكى نەچچە قېتىم دېيىلدى، سىزنىڭكى ما دۇنيادا ياشاۋاتقان، سىزنىڭكى ما ھالىتىڭىز مۇشۇ دۇنيادىكى مۇشۇ نەرسىنى بىلىشكە قادىر. سىزنىڭكى كۆزىڭىز مۇشۇ ماددىي دۇنيادىكى نەرسە كۆرەلەيدۇ، ئۇقالايدۇ، بىلالايدۇ، ئاڭلىيالايدۇ. بۇنىڭكى خارىجىدە بولغان نەرسىنىڭكى ئۆزى سىز ئۇ نەرسىنى بىلالمايدۇ. ئانداق بولغاندىكىن قەبرە ھاياتى، بەرزەخ ھاياتى دېگەنمۇ ما دۇنياغا ئوخشىمايدىغان يەنە بىر نېمە ھايات. مانا ئۇ قەبرىدە بولىدىغان ئىشنىڭكى ئۆزىنى، مانا ئاللا تائالا ما دۇنيادا ياشاۋاتقان ئىنسانلاردىن نېمە قىلدى؟ ئۇنى يوشۇردى، ئۇنى ئۇقتۇرمىدى. ئۇ نېمە ئۇ؟ مانا بولىدۇ دەپ، مانا قۇرئانى كەرىم چۈشكەن. مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇنى ئۆزىنىڭكى ھەدىسىدە ئېنىق دېدى. ئېنىق دېگەندىكى قۇرئانى كەرىم چۈشۈپ، مانا كىشىلەرگە يەتكۈزگەن ۋاقىتتا راست بولۇپ، ئەمما ما ھەدىسكە كەلگەن ۋاقىتتا ئۆزى يالغان بولۇپ قالامدا؟ مانا قۇرئانى كەرىمنىڭكى ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام چۈشۈرۈپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى ساھابىلەرگە يەتكۈزدى، ساھابىلەر ئۆزى تابىئىنگە يەتكۈزدى، مۇشۇنداق كۈنىمىزگە كەلدى. بۇنى كەلگەن ۋاقىت ئۆزىدە بۇ ساھابىلەر توغرا گەپ قىلدى. توغرا گەپ قىلدى. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مانا سۆزى كەلگەن ۋاقىت ئۆزىدە بۇ توغرا گەپ قىلمىدى دېيىشنىڭ ئۆزى بۇ نېمە؟ ئەخمەقلىق، بۇ ئىلىمسىزلىك، جاھىللىقنىڭ ئۆزى. بىز مۇشۇنداق نېمە قىلىمىز؟ بۇنىڭغا ئېتىقاد قىلىمىز. ئۇ يەردىكى بولغان ھايات باشقا ھايات. ئۇ ھاياتنىڭ ئۆزى سىزگە بۇ يەردە ياشاۋېتىپ ئۇنى بىلمەيسىز. بۇنى بىلىشىڭىز جەزمەن ئۆلىسىز. ئۆلگەندىن كېيىن ئاندىن كېيىن شۇ بىلىسىز. چۈنكى سىزنىڭكى نەچچە قېتىم دېدى، بۇ يەردىكى بىلىش، ئۇقۇش، تەپەككۇر قىلىش، ئەقلىڭىزنىڭ ئۆزى پەقەت مۇشۇ دۇنيادىكى نەرسىنى بىلالايدۇ. يەنە شۇنىڭدەك دۇنيادىكى نەرسىنى بىلالايدۇكى، ئىنسانلارنىڭ ھەر بىر ئىنسان ئۆزى كۆرگەن، بىلگەن دائىرىسىنىڭ ئىچىدىكى نەرسىنى بىلالايدۇ. ئۇنىڭ سىرتىدىكى نەرسىنى بىلالمايدۇ، بىلالمايدۇ. مەسىلەن، بىر يەرگە بارمىغان، باشقا بىر قىتئەلەرگە، دۆلەتكە بارمىغان ئادەم ئۇنى بىلالمايدۇ. تەسۋىردە بۇنداق خىيال قىلىپ بىلسىمۇ، لېكىن ئۇ نەرسىنى بىر ئادەم دەپ بەرسە، يا بىر يەردە كۆرسەك، يا تېلېۋىزوردا كۆرسەك، ئاندىن بىلىمىز. شۇنچىلىك نەرسە ئىنساننىڭ بىلىش قابىلىيىتى شۇنچىلىك بىلالايدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس باغلىمىسى ھەپس ئىبن ئۆمەر. دېدى ھەپس، ھەدىس باغلىمىسى شۇبە، شۇبە بولسا ئەلقەمەت ئىبن مەرسەدتىن. بۇ ئادەم بولسا سەئىد ئىبن ئۇبەيدە، سەئىد ئىبن ئۇبەيدە باراء ئىبن ئازىب رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن. مانا بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. مانا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، قاچانكى ئولتۇرغۇزۇلسا مۇئمىننى ئۆزىنىڭ قەبرىسىدە، قەبرىسىدە ئولتۇرغۇزۇلسا. يەنى مۇئمىن بۇ ئادەمنى دەپنە قىلىپ بولىمىز، دەپنە قىلىپ ياتقۇزۇپ قويىمىز. قويغاندىن كېيىن بۇ ئادەمنى ئولتۇرغۇزىدىكەن. يەنى پەرىشتە كىرىپ ئۇنى ئولتۇرغۇزىدىكەن. بۇ ئولتۇرغۇزىدۇ دېگەن گەپ نېمە؟ ھەق. ئەمما بىز كۆرۈپ يەنە قىلىپ باقساقمۇ ياتىدۇ ئەمدى. چۈنكى ئۇ ئىشلارنىڭ ئۆزى ئۇ دۇنياغا كەتكەندىن كېيىن، قانداقكى بىر ئادەم بالىنىڭ ئۆزى ئانىسىنىڭ قورسىقىدا چۈشۈپ، مايا بولغان ۋاقىت، ما دۇنياغا كەلگەندىن كېيىن، ئاپىسىنىڭ قورسىقىدىكى نەرسىنى بىلمەيدۇ ئۇ يەردە نېمىنى. ئانداق بولغاندا شۇنىڭدەك نېمە ئۇ ئىش. ئانداق بولغاندىن كېيىن شۇنداق قىلغان بولسا كەلتۈرۈلىدۇ. مانا نېمىنى كەلتۈرىدۇ؟ ئىككى پەرىشتە. باشقا ھەدىسكە ئاساسەن. ئۇتىيە دەپتۇ مانا. كەلتۈرىدۇ، نېمىنى كەلتۈرىدۇ؟ يا ئىككى پەرىشتە كەلتۈرىدۇ، ياكى شۇ ئادەمنى كەلتۈرىدۇ. كەلتۈرىدۇ، ئاندىن كېيىن گۇۋاھلىق بېرىدۇ. يەنى ئىككى پەرىشتە كېلىپ، سېنىڭ دىنىڭ نېمە؟ سېنىڭ رەببىڭ كىم؟ دىنىڭ نېمە؟ پەيغەمبىرىڭ كىم؟ سېنىڭ كىتابىڭ نېمە؟ دېگەندەك تۆت-بەش سوئالنى شۇ سورايدۇ. سورىغاندىن كېيىن ئۇ ئادەم گۇۋاھلىق بېرىش شۇنىڭغا جەزمەن، ئاللادىن باشقا ھېچقانداق بىر ئىلاھ يوق. ۋە جەزمەن مۇھەممەد ئەلەيھىسسالام ئاللانىڭ ئەلچىسىدۇر دەپ گۇۋاھلىق بېرىدۇ. مانا مۇشۇ ئاللا تائالانىڭكى يۇسەببىتۇللاھۇللەزىنە ئامەنۇ بىل قەۋلى سابىتى دېگەن ئايەتتىكى سۆزچۇ شۇ. يەنى ئاللا تائالا مۇئمىن بولغان ئادەمنى مۇستەھكەم، تەۋرەنمەس بىر سۆز بار، بىر نەرسە بار. شۇنىڭ بىلەن مۇستەھكەملەيدۇ دېدى. ئۇ قاۋۇم، مانا، ئاشۇ قەبرىدىكى سوئال سورىغان ۋاقتى ئۆزىدە، لا ئىلاھە ئىللاللا مۇھەممەدۇر رەسۇلۇللا دېگەن قەۋلى سابىت. مانا ئاشۇنى شۇ ۋاقىت ئۆزىدە ما دۇنيادا ھەقىقىي مۇئمىن بولۇپ ياشىغان بولسا، ئۇ دۇنيا، لا ئىلاھە ئىللاللا مۇھەممەدۇر رەسۇلۇللا ياشىغان بولسا، مانا مۇشۇ گەپنىڭكى ئۆزىنى، سوراقنىڭ ئۆزىدىن مۇستەھكەملەپ، ئۇنى شۇ دەيدىغان ھالەتكە ئەكېلىدۇ ئاللا تائالا دەپ، مانا بۇ ئايەتتە مۇشۇنداق دەيدۇ. يەنى دېمەك، بۇ ئايەتنىڭ ئۆزىمۇ قەبرىدە بولىدىغان ئىش توغرۇلۇقچۇ خەۋەر بېرىۋاتىدۇ. مانا بۇنىڭكى ئۆزىنى مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمچۇ دېدى. مانا بۇ گەپنىڭ ئۆزىنى بىزگە ساھابىلەر، ئۇنىڭكى تابىئىن، تەبىئىي تابىئىنلارنىڭ ئۆزى ناھايىتى ياخشى بولغان ئادەملەر، مانا بىزگىچۇ يەتكۈزدى. ئىمام بۇخارىي بۇ كىتاب بىزگىچۇ يازدى. يېزىپ بېقىش ئارقىلىق بۇنىچۇ بىلدۇق، بۇ نېمە؟ بۇ ھەق. ئەمدى بۇ گەپنى بۇنچىۋالا دېيىشنىڭكى ھاجىتى نېمە؟ چۈنكى ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە مۇشۇنداق ھەدىس ئىنكارچىلىرىنىڭ ئۆزى بولۇپمۇ مانا قالدۇق. بۇ ئەخمەق دەيلى، يەنى ئىلمىي نېمە بويىچە، يەنى ئىلىمسىز، نادان. مۇشۇ ئادەملەرنىڭ ئۆزى مۇشۇ گەپنىڭكى ئۈستىدە ناھايىتى جىق گەپ بار. يەنە دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزلەرگە مۇھەممەد بەششار، دېدى مۇھەممەد، ھەدىس بايان قىلدى بىزلەرگە غۇندەر. دېدى غۇندەر، ھەدىس بايان قىلدى شۇبە، مۇشۇ سەنەد بىلەن مۇشۇنداق نېمە قىلدى. ۋە زىيادە قىلدى، ما رىۋايەتتە، يۇسەببىتۇللاھۇللەزىنە ئامەنۇ دېگەن ئايەت چۈشتى. قەبرىدە بولىدىغان ئازاب ھەققىدە چۈشكەن ئايەت بۇ، دېدى. ئانداق بولغاندىن كېيىن قەبرىدە بولىدىغان ئازاب، ئىشلار توغرىسىدا تۆت دانە ئايەتچۇ بولغان بولدى. ئەمدى بۇنىڭدىن باشقا، بۇنىڭكى بولىدۇ دېگەنلىكى نېمە كېرەك ئەمدى؟ قۇرئان، قۇرئان دېگەن قۇرئاندا بار مانا. سىز بولمايدۇ دېگەن گەپنىڭ ئۆزىنى نەدىن تاپتىڭىز؟ بىز بولىدۇ دېگەن گېپىمىزنىڭ ئاساسى بار. بۇ ھەدىس. بۇ ھەدىس. ھە، ماقۇل. سىز بولمايدۇ دېگەن گەپنىڭ ئۆزىنى نەدىن تاپتىڭىز؟ سىزنىڭكى گۇمانىڭىز، خىيالىڭىز، بۇ نەشىكەشنىڭكى، ھاراقكەشنىڭكى خىيالى ئۇ. ئۇ يەر، بۇ يەردە تېپىپ ئېلىپ، ئىسلام دىنىمىزدىكى مۇشۇ ئەقىدە بۇزىدىغان، بۇزغۇنچىلارنىڭكى گېپىنى، كىتابىنى يا بۇ يەردە ئاڭلىۋېرىپ ئۇنداق قىلىڭىز، بۇ ھېساب ئەمەس. ئۇ نېمە ئەمەس، ئۇ ھېساب ئەمەس. مۇشۇنداق دەلىل، بىر پاكىت كەلتۈرىسىز. مانا مۇشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بىز نېمە دەيمىز؟ تارىختىن بۇيان ھەدىسنىڭ ئۆزى ئىسلام دىنىمىزدا پاكىت، ھۆججەت دەيمىز. بۇنىڭ ھېچقانداق نېمە يوق. مانا نەچچە يۈز مىڭ، مانا ئالىملار، ھەر ئالىملارنىڭ ئۆزى بۇنىڭدا ئىختىلاپچۇ يوق. ھەممىسى ئىتتىپاق. ھازىر مانا 2,5 مىليارد مۇسۇلماننىڭكى ئۆزى بۇنىڭغا نېمە قىلىدۇ؟ ئېتىقاد قىلىدۇ. ئەمدى سىز قوپۇپ، بىر ئىككىيلەن قوپۇپ، بۇنىڭدا قاغىدەك ۋارقىراپ، ئۇنداق ۋارقىراپ، جارقىراپ قىلسا شۇ توغرا بولامدۇ؟ دەلىلىڭىز نېمە سىزنىڭ؟ دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزگە ئەلى ئىبن ئابدۇللا. دېدى ئەلى، ھەدىس بايان قىلدى بىزگە ياقۇب ئىبن ئىبراھىم. دېدى ياقۇب، ھەدىس بايان قىلىپ بەردى ماڭا مېنىڭ ئاتام، ئاتام بولسا سالىھتى، دېدى سالىھ، ھەدىس بايان قىلىپ بەردى ماڭا ناپى. شۇنداق دەپكى، جەزمەن ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ خەۋەر بەردى ئىبن ئۆمەر. شۇ ناپىغا دېدى ئىبن ئۆمەر. مانا قارىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەھلى قەلبكىچۇ قارىدى. مانا قۇدۇققا تاشلانغان كىشىلەرچۇ بار. بەدر، ئۇھۇد ئۇرۇشىنىڭ ئۆزىدە. قەلب دېگەن ئەرەب تىلىدا بىئرۇن دەيدۇ، قۇدۇق دېگەن گەپ. قۇدۇق ھەر خىل بولىدۇ. شۇنداق كولاپ قويۇپ، ئەتراپى مۇنداق توسۇلۇپ، مۇنداق قوپۇرۇلۇپ، ئاغزى ئېتىپ قىلىنمىغان بولسۇن، يا قىلىنغان بولسۇن، ھەممىنى بىئرۇن ئابارۇن دەيدۇ. ئەمدى تاي دېگەن قۇدۇقنى كولاپ، ئۇنىڭكى ئەتراپىنى رەسمىي كولاپ، يەنى ئېتىپ، ياكى سېمونتتا يا خىشتا، ئۇنىڭكى ئاغزى بەركەتكەنلىكىنىڭ ئۆزىنى تاي دەيدۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن كولاپ قويۇپ، شۇ پېتى تاشلىۋاتقانلىقىنىڭ ئۆزى قەلب دەيدۇ. بۇنداق قۇدۇق. ئانداق بولغاندىن كېيىن شۇ ئۇھۇد ئۇرۇشىنىڭكى ئۆزىدە بولغان ۋاقتىدا بىر قانچە كاپىرلار ئۆلۈپ كەتكەن. شۇ قاتاردا ئەبۇ جەھىلدىن ئىبارەت بولغان بىر قانچە مەشھۇر كاپىرلارنىڭكى رەئىسلىرىچۇ ئۆلۈپ كەتكەن. ئۆلۈپ كەتكەن ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى ئاپىرىپ قۇدۇققا تاشلاپ ئېتىڭلار دەپ تاشلىغان. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ كۈنلەرنىڭ ئۆزىدە مانا شۇ قۇدۇقنىڭ قېشىغا بېرىپ، شۇنىڭچۇ قارىدى. قاراپ دېدىكى، «ۋەجەدتۇم ما ۋەئەدە رەببۇكۇم ھەققان.» ئاللا تائالا سىلىگە ۋەدە قىلغان نەرسىنى ھەق تاپتىڭمۇ؟ سىلىگە نېمە دەپ ۋەدە قىلغان؟ ھەي، ما دىنغا قارشى تۇرما، مۇھەممەد ئەلەيھىسسالامغا قارشى تۇرما، نېمىسى ئەگىش، ئەگەر ئەگىشمىسەڭ سېنى ئازابلايمەن دېگەن. ئانداق بولغاندىن كېيىن، ئاللا سىلىگە قىلغان ۋەدە شۇتى، شۇنى ھەق تاپتىڭلىمۇ؟ ھازىر ئازابلىۋاتامسىلەر؟ دېدى. بۇ يەردە مەسخىرە قىلىپ دېۋاتىدۇ. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، ۋاي يا رەسۇلاللا، سىلەر ئۆلۈككە گەپ قىلىۋاتاملا؟ ئۆلۈكنى قىچىرىۋاتاملا؟ بۇ ئۆلۈك تۇرسا قانداق بۇ گەپنى ئاڭلايدۇ؟ دەيدۇ. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ما ئەنتۇم بىئەسمەئە مىنھۇم. ئەمەس سىلەر مانىڭدىن بەكرەك ئاڭلىغۇچى ئەمەس. مالىدىن، مېنىڭ گېپىمنى بالىدىنمۇ بەك ئاڭلاپ كەلگەن ئادەم ئەمەسسىلەر. ئۇنداق بولغاندىكىن، ما ئادەملەر سىلىدىن بەك نېمە قىلىدۇ، مېنىڭ گېپىمنى ئاڭلايدۇ. ۋەلىكىن جاۋاب بېرەلمەيدۇ بۇلار. ئەمما بۇلار سىلىدىنمۇ مېنىڭ گېپىمنى بەك ئاڭلايدۇ، لېكىن ما گەپنى قىلسا، بۇلار جاۋاب بېرەلمەيدۇ. پەقەت پەرقى مۇشۇ. چۈنكى ئۇ دۇنيادا ئۆتۈپ كەتتى-دە، ئۇ دۇنيادا ياشىغاندىن كېيىن بۇ يەر دۇنياكەن، ما گەپ جاۋاب بېرەلمەيدۇ. پەقەت ئارىلىق پەرق مۇشۇ، ئەمما مېنىڭ گېپىمنى سىلەر قانداق ئاڭلىغان بولسا، ھەتتاكى بۇنىڭدىنمۇ بەك بۇنىڭ گېپىنى بۇ ئاڭلايدۇ بۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېدى. ئاندىن بولغاندىكىن، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ئاش قەبرىدىكى ئۆلۈكنىڭكى ئۆزىنى مانا ئاڭلايدۇ، بىلىدۇ دېگەندىن كېيىن، قەبرىنىڭ ئىچىدە بولىدۇ. بولغاندىكىن جەزمەن قەبرىدە ئازاب ۋە ھاكازا بولىدىغانلىقى نېمە ئىكەن، ئۇ ئېنىق ئىكەن. ئېنىق ئىكەن. شۇڭا ئىمام بۇخارى بۇ ھەدىسنى كەلتۈردى. دېدى ئىمام بۇخارى، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە ئابدۇللا مۇھەممەد، دېدى ئابدۇللا. ھەدىس بايان قىلىپ بىزگە سۇپيان، سۇپيان بولسا ھىشام بىن ئۇرۋىدىن، بۇ ئادەم بولسا ئۆزىنىڭ ئاتىسىدىن، ئاتىسى بولسا ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھادىن، دېدى ئائىشە. گەپ شۇ ئەمەستۇر، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، «إنهم ليعلمون الآن، ليعلمون الآن أن ما كنت أقول حق.» جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېدى. جەزمەن بۇلار ھەر ئاينى بىلىدۇ. ھازىر شۇنىڭكى جەزمەن ئانداق بىر نەرسىنىكى مەن بېرىتىپ دەيتتىم. مەن بۇرۇن، مانا، بۇلار ئۆلۈشتىكى ئالدى دەۋاتقان نەرسە بار. نېمە؟ ما دىنغا كىرىڭلار، لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا، ئاللا بار، بىر، مۇھەممەد ئەلەيھىسسالام ئاللانىڭ پەيغەمبىرى، قۇرئانى كەرىم ھەق، ئۆلگەندىكى تىرىلسە دېگەن گەپ مەن نېمە قىلدىم دەيتتىم. دېگەن مۇشۇ گەپنى بۇلار نېمە ئۇ؟ ھەق ئىكەنلىكىنى ھازىر نېمە قىلىدۇ؟ بىلىدۇ. دەپ مۇشۇنداق نېمە قىلغان؟ مېنىچۇ، بۇنىچۇ دېگەن. بۇنى بىلىدۇ دېگەن. يەنى بىلىدۇ دېگەن. يەنى ئاڭلايدۇ، ئۇقىدۇ دەپ ئۇنداقچۇ دېمىگەن. ئەمدى ئايەتتە تىرىلگەندىكى ئۇ دۇنياغا كەلگەن بىلىدۇ. ۋە جەزمەن دېگەن ئىدى ئاللا تائالا، «إنك لا تسمع الموتى» دېگەن. جەزمەن سەن ئۆلۈك ئادەمنى ئاڭلىتالمايسەن دېگەن. ئاڭلىتالمايسەن دېگەندىكىن، مانا ما ھەدىسنىڭ ئۆزىدە، ما يۇقىرىقى ھەدىستە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ، يەنى بەدر، ئۇھۇد ئۇرۇشىدا ئۆلۈپ كەتكەن كاپىرلار قىچىرىپ مۇشۇنداق دېدى، مۇشۇنداق، مانا بەك ئاڭلايدۇ دېگەن گەپنىڭ ئۆزى توغرا ئەمەس. مانا ئاللا تائالا بۇ يەردە سەن ئاڭلىتالمايدۇ دېگەن، ئەمما بىلىدۇ دېگەن. چۈنكى ئۆلۈپ بولغاندىن كېيىن تىرىلدى يا، ئۇ دۇنيا بار بىلىدۇ. بۇ ئاڭلايدىغان گەپ يوق. ئۇنداق بولغاندىكىن ئاڭلىمايدۇ بۇلار دەپ، مانا ئائىشە، مانا مۇشۇ گەپنىچۇ دەيدىكەن. مانا ئائىشە رەزىياللاھۇ تائالانىڭ كۆز قارىشى مۇشۇ ئىكەن. لېكىن بۇ ئايەتنىڭ ئۆزى بۇنداقچۇ ئەمەس. بۇ يەردە ئاللا تائالا سەن ئۆلۈكنى، سەن گەپ قىلغان مۇ گېپىڭگە ئاساسەن ماقۇل دەپ ئۇنىڭغا ئىجابەت قىلىپ، مانا ئەگىشىپ ئۇنداق ئىشنىچۇ قىلالمايدۇ. سەن قىلالمايسەن. ھىدايەت كىمنىڭ قولىدا؟ ئاللانىڭ قولىدا دېگەن مەنىدىچۇ بولىدۇ بۇ ئايەتنىڭ مەنىسى. يەنى بۇ يەردە ئائىشەنىڭكى كۆز قارىشىچە، يەنى ئۆلۈك گەپ قىلسا ئۆلۈك ئاڭلىمايدۇ دەپ كۆز قارايدىكەن. لېكىن بۇ كۆز قاراشنىڭ ئۆزى يالغۇز شۇ ئائىشەمنىڭ سۆزى بولۇپ، ئۇنىڭدىن باشقا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ يەر بۇ يەردە بارغان دېگەن گەپنىڭ ئۆزى بۇنى ئاڭلىمىغان. چۈنكى ئائىشە بۇ ئۇرۇشتا يوق. يوق بولغاندىن كېيىن بۇ ئەرلەر بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام جىقراق يەردە بولغاندىن كېيىن، مەن، بەدر ئۇرۇشى، ئۇھۇد ئۇرۇشى ئۇ يەرگە بارغان شۇ بۇ. ئائىشە ئۇ يەردە شۇ يوق. ئۇنداق بولغاندىن كېيىن بۇنى ئاڭلىماستىن ئائىشە مۇشۇ گەپنى چىققان. ئەگەر ئائىشە ما گەپنى ئاڭلىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە قىلدى؟ بۇنداق گەپنى شۇ دېمەيتتى دەيمىز. ئائىشەنىڭ مۇشۇنداق بولسىمۇ گېپىنىڭ ئۆزى كۆپ، جۇمھۇر ئۆلىمالار بۇنىڭغا ھېچقانداق بىر ئالىم، مانا بۇ ئائىشەنىڭ گېپىدەك، مانا ئاڭلىمايدۇ دېمەيدۇ. مانا تارىختىن بۇيان كۈنىمىزگە كەلگۈچە بولغان ئالىملارنىڭ ھەممىسى، ئەھلى ئىلمى، ئۆلىمالار دەۋاتقان ھەممىسى بۇنىڭغا نېمە قىلىدۇ؟ ئىشىنىدۇ. جەزمەن ئۆلۈك، بىز قانداقكى ما ھايات ئادەم گەپنى ئاڭلىغاندەك، ئۇمۇچۇ نېمە قىلىپ تۇرىدۇ؟ ئاڭلاپ تۇرىدۇ، دەپچۇ ئېتىقادچۇ قىلىدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان بىزگە ئابدان. دېدى ئابدان، خەۋەر بەردى ماڭا مېنىڭ ئاتام، ئاتام بولسا شۇبىدىن. دېدى شۇبە، ئاڭلىدىم مەن ئەشئەستىن، ئەشئەس بولسا ئۆزىنىڭ ئاتىسىدىن، ئاتىسى بولسا مەسرۇقتىن، مەسرۇق بولسا ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھادىن. شۇنداق دەپ جەزمەن يەھۇدىي بىر ئايال كىرگەن ئىدى، يەھۇدىي ئايال ئائىشەنىڭ قېشىغا كىرىپتۇ. ئەمدى يەھۇدىي ئايالنىڭكى ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئايالى بولغان ئائىشەنىڭ ئۆزى خىزمەتكە سېپتىكەن. خىزمەت قىلغان، خىزمەت قىلىپ بېرىدىكەن. خىزمەت قىلىپ، شۇ يەھۇدىينىڭ ئۆزى خىزمەت سېپتىكەن. ئۆي ئىشىنى قىلىپ بېرىدىغان. شۇ بىر كۈنى ئائىشەنىڭ قېشىغا كىرىپتۇ بۇ. كىرىپ، بۇ ئايال قەبرىنىڭ ئازابىنى قىپتۇ. ۋاي، قەبرىدە ئانداق ئازاب بولىدۇ، مۇنداق ئازاب بولىدۇ، ئاللا تائالا سېنى ساقلىسۇن، دېگەنىدەك. شۇنىڭ بىلەن بۇ ئائىشە، بۇ ئايال، بۇ ئائىشەم دەيدىكى، «ئەئازەكەللاھۇ، ئەئازەكىللاھۇ مىن ئازابىن نار، ئازابىل قەبر» دەپتۇ. ئاللا تائالا سىزنى قەبرىنىڭكى ئازابىدىن ساقلىسۇن، دەپتۇ. دېگەندىكى شۇڭا بۇ يېڭى گەپكەندە ئەمدى ئائىشەمگە نىسبەتەن. يېڭى گەپ بولغاندىن كېيىن شۇڭا بۇ ئائىشەم پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن قەبرىدە بولغان ئازابنى سوراپتۇ. سوراپتۇ، بۇ راستمۇ، يا رەسۇلاللا، مۇشۇنداق دەيدۇ يا، دېگەن. ئەمدى بۇ گەپ نېمىشقا ئۇنداق دەيدۇ؟ چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ قەبرىدە بولغان ئازابنىڭ ئۆزى، مانا، ئۆزىنى باشقا ساھابىلەرگە قارشى دېسىمۇ، ھەم بۇنىڭغا قارىتا ئايەت، مەسىلەن، سۈرە، مانا بۇ مەككىدە چۈشكەن ئايەتلەردىچۇ بار. مانا مۇشۇ ئايەتلەردە بولسىمۇ، لېكىن ئائىشە رەزىياللاھۇ تائالا بىر ئايال بولۇش ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئايال بولۇش سەۋەبى بىلەن بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ گەپنى ئاڭلىمىغان بولۇشى مۇمكىن. سىرتتىكى ئىش باشقا، ئۆينىڭ ئىچىدە باشقا بولىدۇ يا. ئانداق بولغاندىكىن شۇڭا بۇ گەپنى ئاڭلىماي، بۇ ئايالدىن ئاڭلاپ قېلىپ، شۇنىڭ بىلەن بۇ گەپنى سورايدىكەن. سورىغاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھە، قەبرىنىڭكى ئازابى نېمىدۇر؟ ھەقتۇر. باشقا بىر رىۋايەتتە ھەق. قەبرىدە بولغان ئازاب بۇ راست. ئۇنىڭ ھېچقانداق نېمە يوق، شەكچۇ يوق. دېدى ئائىشە، شۇنىڭ بىلەن كۆرمىدىمەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىڭدىكى ناماز ئوقۇيدۇ. مەگەرلا پانا تەلەپ قىلىدۇ، قەبرىدە بولغان ئازابتىن پانا تەلەپ قىلغانلىقىنى نېمە قىلدىم؟ كۆردۈم. يەنى بۇ نېمىشقا ئۇنداق قىلىدۇ؟ چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام باشقا ۋاقىتتا ئۆزىدە، باشقا ساھابىنىڭ ئۆزى بۇنداق دېگەن بولسىمۇ، لېكىن ئۆيگە كەلگەن ۋاقىتتا ئايالىنىڭ قىزى بۇ گەپنى دېمەپتىكەن. دېمەك، ما گەپنى ئاڭلىغاندىن كېيىن، ھە، بۇنى ئۇقماپتىمەن، بىلدۈرمەپتىمەن دەپ، بۇنى شۇ نېمە قىلغان، مۇشۇنى شۇ قىلغان. دەيدۇ. ۋە زىيادە قىلدى غۇندەر، قەبرىنىڭكى ئازابى ھەقتۇر دېگەن گەپنى نېمە قىلدى؟ زىيادە قىلدى. ئەمما غۇندەرنىڭكى رىۋايىتىدە، ئايەدە، نەئەم، ئازابۇل قەبرى دەپلا بار. ھەققۇن دەپ يوق. ئەمما غۇندەرنىڭ رىۋايىتى ھەققۇن دەپ نېمە؟ ئۇ يەردىچۇ بار. ياكى ئەھەققۇن. قەبرىدىكى بولغان ئازاب ھەققاراقتۇر. ھەق بىر گەپ، ھەققاراق، ھەقنىڭ ئۈستى تېخىمۇ ھەق دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە يەھيا بىن سۇلايمان، دېدى يەھيا. ھەدىس بايان قىلىپ بىزگە ئىبن ۋەھب، دېدى ئىبن ۋەھب، خەۋەر بەردى ماڭا يۇنۇس، يۇنۇس ئىبن شىھابتىن، دېدى ئىبن شىھاب، خەۋەر بەردى ماڭا ئۇرۋەت زۇبەير. شۇنداق دەپ يېزىمەن، ئۇرۋە ئاڭلىدى ئەسما بىنتى ئەبى بەكرى رازىياللاھۇ تائالا ئەنھادىن دەيدۇ. تۇردى بىر كۈنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم خۇتبە ئوقۇپچۇ تۇردى. خۇتبە ئوقۇپ تۇرۇپ، شۇنىڭ بىلەن زىكىر قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، قەبرىدە بولغان پىتنىكى پىتنە تاشلىنىدۇ، بۇ پىتنە كىشىنى. كىشىنىڭكى ئۆزىنى قەبرىگە قويۇلغاندىن كېيىن، شۇ كىشىنىڭ ئۆزى قەبرىدە پىتنىگە تاشلىنىدىغان بىر پىتنە بار. بۇنى گېپىنى قىلچۇ قىلدى، دەيدۇ ئەمدى. پەس ئۇ ۋاقىتتاكى زىكىر قىلىپ ئىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، شۇ قەبرىدە بولىدىغان ئاشۇنداق پىتنىكى بولىدىغان ئىش. يەنى بۇ يەردە پىتنە نېمە؟ ئازاب. يەنى قەبرىدە بولىدىغان مۇنداق، مۇنداق ئازاب بار. مانا نېمە بار؟ يىلان بار. مانا قەبرىنىڭ ئۆزى مانا قىستاپ، ھەر بىر ئادەمنىڭ ئۆزى ئۇقۇغا، بۇقىغا ئۆتكۈزۈۋالىدۇ. مانا ئانداق چايان بار، مانداق ئازاب بار، مۇنداق بار دېگەندىن كېيىن، مانا مۇشۇ گەپنى قىلدى. پىتنە شۇ. بۇ يەردە پىتنە دېگەن گەپ، مانا ئازابنىڭكى ئۆزى شۇ. ئۇنداق بولغاندىكىن، مۇشۇ گەپنى بۇ زىكىر قىلىۋېتىپ، مۇسۇلمانلار بىر ۋارقىراپ كەتتى دەيدۇ. ھەممىسى قورقۇپ، جار، جار شۇ قورقۇپ كەتتى دەيدۇ. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قەبرىنىڭكى ئۆزىدە ئازاب بولىدۇ دەپ شۇ دەپتۇ. ئۇنداق بولغاندىكىن مۇشۇ ھەدىسكە ئاساسەن، جەزمەن قەبرىنىڭكى ئىچىدە جەزمەن نېمە بولىدۇ؟ ئازابچۇ بولىدۇ. بىز مۇشۇنداق نېمە قىلىمىز؟ ئېتىقادچۇ قىلىمىز. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە ئەيياش ئىبن ۋەلىد، دېدى ئەيياش، ھەدىس بايان قىلىپ بىزگە ئابدۇل ئەلا، دېدى ئابدۇل ئەلا، ھەدىس بايان قىلىپ بىزگە سەئىد، بۇ سەئىد بولسا قاتادە، قاتادە بولسا ئەنەس مالىك رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن. شۇنداق دەپكى، جەزمەن بۇ ئەنەس، ھەدىس بايان قىلىپ بەردى ئەنەس ئۇلارغا شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. جەزمەن بىر بەندە قاچانكى ئۆزى قەبرىسىگە قويۇلسا ۋە ئۇنىڭدىن ئۇنىڭكى ئەسھابلىرى ئەمدى قويۇپ بولغاندىن كېيىن كېتىپ كەتسە، جەزمەن بۇ قەبرىدىكى ئادەم ھەر ئاينى ئاڭلايدۇ، ئۇلارنىڭكى كەشلىرىنىڭكى تاراقشىغان ئاۋازىنى. نېمە قىلدى مانا؟ ئاڭلايدۇ. بۇ ھەدىس. ئاڭلىمايدۇ دېگەنلىكىنىڭ ئۆزىگە دەلىل ئەكېلىڭ. بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۇ سادىق، مەسدۇق، بۇ نېمە ئۇ؟ ئەمىن. قۇرئانى كەرىمنى جىبرىئىل ئەلەيھىسسالام مۇھەممەد ئەلەيھىسسالامغا چۈشۈرگەن. مۇھەممەد ئەلەيھىسسالام بۇنىڭدا ھېچقانداق بىر نەرسە كەم قىلماي ئۈممەتكە يەتكۈزگەن. ئانداق بولغاندىكىن بىزنىڭكى مۇشۇنىڭغا ئاساسەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۆزىنىڭ ئاغزىدىن چىققان قۇرئاندىن باشقا نەرسىنىڭكى ئۆزى، مانا ساھابىنىڭ ئۆزى دېدى، دېدى. بۇ نېمە ئۇ؟ ھەق. بىزنىڭ دەلىلىمىز بار. سىزنىڭكى ئاڭلىمايدۇ، يوق گەپ دېگەن دەلىلىڭىز نېمە؟ پەقەت نېمە ئۇ؟ ۋەھمىي، گۇمانىي. نېمە ئۇ؟ شۇ، باشقا نەرسە يوق. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئىنسانلارنىڭ ئۇنداق ئىش بولمايدىكەن دەپ، ئانا پاسىق ھالەتكە ئەكېلىشى ئۆزىگە ئوخشاش. شۇنىڭ بىلەن بۇنى ئاڭلايدۇ دېدى. بۇ نېمە ئۇ؟ راست. كېلىدۇ بۇ ئادەمگە ئىككى دانە پەرىشتە كېلىدۇ. مۇنكەر ۋە نەكىر دەيدىغان ئىككى دانە پەرىشتە كېلىدۇ. ئولتۇرغۇزىدۇ بۇ ئىككى دانە پەرىشتە بۇ ئادەمنى كىرىپ ئولتۇرغۇزىدۇ. ئولتۇرغۇزۇپ دەيدۇ. خوش، بۇ ئىش قانداق بىلىنىدۇ؟ يەنە ئايەتتە دېگىنىمىزدەك، ئۇ بىر ئايرىم دۇنيا. ئايرىم بىر شۇ دۇنيا. دەيدۇ بۇ ئىككىيلەن، ما كۇنتە تەقۇلۇ فى ھازا رەجۇل. سەن ما كىشى ھەققىدە نېمە دەيتتىڭ ئۇ دۇنيادا؟ دەيدۇ. يەنى مۇھەممەد ئەلەيھىسسالام ئۈچۈن نېمە دەيتتىڭ؟ دەپ. بۇ يەردە ما رەجۇل دېگەن گەپنىڭ ئۆزى، مۇشۇ دۇنيادا ئۇ ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى قانچىلىك بىلىدۇ؟ ياكى بولمايدۇ، يا سۈرىتىنى ئەكەلدى، ياكى نېمىسىنى ئەكەلدى دەيدۇ، ياكى شۇ ئادەم مۇشۇ دۇنيادا قانچىلىك چۈشىنىدۇ؟ ئەمدى ھەر بىر ئادەم مۇھەممەد ئەلەيھىسسالام ئاللانىڭ ئەلچىسى دېگەندىن كېيىن، ئۇنىڭدىكى مۇھەممەد ئەلەيھىسسالام بۇ ئادەم ئۆزىنىڭ چۈشەنچىسىدە بىر خىل سۈرەت بار. شۇ سۈرەتنى ئەكېلىدىغان گەپ. يا شۇ سۈرەت شەكلىدە. ئەمما مۇئمىن بولغان ئادەم دەيدىكىن، گۇۋاھلىق بېرىمەن، جەزمەن شەن، ئۇ ئاللانىڭكى بەندىسى ۋە ئەلچىسىدۇر. ئەمما ئۇنى ئۇنداق دېمىگەن ئادەمچۇ، ھا، بۇ دېگەن پاتچى نېمىتى بۇ؟ بۇ دېگەن ئۇ خەقنىڭكى خەت بىناسى توشايدىغان پوچتىكەش دەپ چۈشىنىپ قالسا ئادەتتىكىدەك، شۇنداق دەيدىغان گەپ، ئاندىن كېيىن بۇ جاۋاب بېرەلمەيدىغان گەپ. مانا ئۇ ئۇنداق دېمىگەن ئادەمچۇ، نېمە دەيدۇ؟ ئاللانىڭ بەندىسى ۋە ئەلچىسى دەيدۇ. مانا ئۇ ئادەم سۈننىتى نېمىسى بولۇشى بويىچە ئەمەل قىلغان مۇشۇ ئادەملەر. ئاندىن كېيىن دېيىلىدۇ ئۇنىڭغا، ئۇنىڭدىن كېيىن سېنىڭكى دوزاختىكى ئورۇنغا قاراپ باق. قارا دەيدۇ. سەن ئەگەر مۇھەممەد ئەلەيھىسسالامنى ئاللانىڭ ئەلچىسى، بەندىسى دېمىگەن بولساڭ، سەن ما يەرگە كىردىڭ. كىرىدىغان يېرى مۇشۇ ئىدى. سەن ئۇنداق دېمەي، ئاللانىڭ بەندىسى ۋە ئەلچىسى دەپ كىردىڭمۇ ما جايىڭغا؟ كىرىدىغان يېرى مۇشۇ ئىدى. جەزمەن تېگىشلىكتە ئاللا تائالا بۇ ئورۇننى جەننەتتىن بولغان بىر ئورۇنغا ھازىر نېمە قىلدى؟ تېگىشلىدى. سەن ئۇ يەردە نېمە قىلدىڭ؟ ئا دۇنيادا مۇھەممەد ئەلەيھىسسالام ئاللانىڭ ئەلچىسى ۋە بەندىسى دەپچۇ، شۇ ئادەم سۈننىتىگە ئەمەل قىلدىڭ. ئانداق بولغاندىكىن جەننەتتە ھازىر ئا ئورۇن ئۆزى جەننەتكە نېمە قىلدى؟ ئەگە تېگىشلىدى. شۇنىڭ بىلەن بۇ ئادەم بۇ ئىككىلىسى نېمە قىلىدۇ؟ كۆرىدۇ. دېدى قاتاد، ۋە زىكىر قىلىندى بىزلەرگە شۇنىڭكى جەزمەن، بۇ قەبرىنىڭ ئۆزى قەبرىدە ئۇ نېمە قىلىدۇ؟ كەڭرى قىلىنىدۇ. يەنى 70 گەز، ما 70 گەز، 70 گەز نېمە قىلىدۇ؟ كەڭرى قىلىنىدۇ. بۇ يەردە كەڭرى قىلىنىدۇ دېگەن بۇ ئىشلارنىڭ ئۆزى بىز ما دۇنيادىكى ما قۇلىقىمىز ما نەرسىنى بىلەلمەيمىز. ئۇ دۇنياغا بارغان ۋاقىتتا بىلىمىز. بۇ ھەق. ئاندىن كېيىن قايتتى. قاتاد ئەنەسنىڭكى ھەدىسىغا قايتىپ دېدى. ئەمما مۇناپىق ۋە كاپىر. ئۇنىڭ دېيىلىدۇ. ما كىشى ھەققىدە نېمە دەيتتىڭ سەن دۇنيادا؟ نېمە دەپ ياشايتتىڭ؟ دەيدۇ. دېگەندىن كېيىن ئۇ ئادەم دەيدىكى، بىلمەيمەن. نېمە دېگەنلىكىنى ھېچكىم بىلمەيمەن دەيدۇ. چۈنكى بىلمەي ياشىدى يا ئۇ. بىلمەيمەن دەيدۇ. بېرىتىمەن دەيتتىم، ئانداق بىر نەرسە ئىنسانلار دەيدۇ. ئىنسانلار دېگەن نەرسە بولمايدۇ دېسە، ماقۇل دەپ مەن ئاغزىمنى دەپ قويدۇم. دېگەنلىك دېيىلىدۇ، لا دەرەيتە ۋە لا تەرەيتە. راست، ئەمەلىيەتتە ئۇ دۇنيادا سەن ئۇنى قىلمايتتىڭ، ئۇنى بىلمەيتتىڭ. ۋە ئۇ دۇنيادا ئۇ پەيغەمبەر ئەكەلگەن سۈننەتكە نېمە قىلمايتتىڭ، ئەگەشمەيتتىڭ. ئەگەشمەي قانداق قىلتىڭ؟ ھاياققا ئۆزۈڭ ئىشى، ماڭا قۇرئان يازسا بولىدۇ دەيتتىڭ. مانا بۇ، شۇ، شۇ. ئەمەلىيەتتە مۇشتاقتىڭ. دەپ ئاندىن كېيىن ئۇرۇلىدۇ بۇ مۇناپىق كاپىرنىڭ ئۆزىنى. مانا تۈمۈدىن ياسالغان بىر بولكا بىر ئۇرۇلماقلىق ئۇ نېمە قىلىدۇ؟ ئۇرۇلىدىكەن. مانا ئاڭلايدۇ، ۋارقىرايدۇ، بىر ئاڭلاشتىكى بۇ ۋارقىراشنى مانا ئىنسان جىندىن باشقا ئۇنىڭ يېقىن بولغان ئادەم ھەممىسى نېمە قىلىدۇ؟ ئاڭلايدۇ. جار، جار قىلغاندىن كېيىن مۇشۇ ئىنسانلار بىلەن جىنلارنىڭ ئۆزى ئاڭلىمايدۇ. ئەمما بۇنىڭدىن باشقا بولغان نەرسىنىڭ ھەممىسى نېمە قىلىدۇ؟ ئاڭلايدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشتاقچۇ دېدى. دېگەندىن كېيىن مۇشۇنداق ئازابچۇ بولىدۇ. بۇ يەردە كاپىر ۋە مۇناپىق. ئەمدى بىزنىڭكى دىنىي ئېتىقادىمىز لا ئىلاھە ئىللاللا مۇھەممەدۇر رەسۇلۇللا بولغاندىن كېيىن بۇ ئىككى. ئەمدى قۇرئانغا، يەنى بۇ ئىنكارچىلارنىڭ ئۆزى، ھەدىسكە ئىنكار قىلىۋاتقانلار لا ئىلاھە ئىللاللا دېسىمۇ مۇھەممەدۇر رەسۇلۇللا دېگىلى بولمايدۇ. ھەتتا ئاغزى چىقمايدۇ. ئەمدى تەقىيە قىلىش ئۈچۈن، ئۆزىنى مۇنداق بىر سوقۇش ئۈچۈن مۇھەممەد رەسۇلۇللا دەپ قويىدۇ، ئۇنىڭغا دەۋاتقان گېپىگە ئاساسەن ئۇنى دېمەيدۇ. بۇ نېمە؟ مۇناپىق. ئەسلى ئىمان ئۇنداقچۇ ئەمەس. مۇناپىق مانا مۇشۇنداق دەيدۇ، مېنىڭ ھەدىس شۇ. مۇناپىق دېگەن شۇ چاغدا ئۆزى مەن بىلمەپتىمەن، تەلەيتتۇ. ۋە نېمە قىلماپتۇ؟ تەلەيتتۇ. يەنى سېنىڭكى ئەگەشمەپتۇ، تەلەيتتۇ دەيدۇ، تىلى دەيدۇ، ئەگەشتى دېگەن گەپ. يەنى سېنىڭ سۈننىتىڭگە ئەگەشمەپتۇ. مانا مۇشۇ ئىنكارچىلارنىڭكى ئۆزى ھازىر نېمە ئۇ؟ مۇشۇدا دەيدۇ. ھازىر ئەگەشمىدى يا بۇ دۇنيا. مەن ئەگەشمەپتىكەنمەن، مەن بىلمەپتىكەنمەن بۇنداق ئىكەنلىكىنى دەيدىغان گەپ. ئەمەلىيەتتە ھازىر ۋار، ۋار ۋارقىرىغان بىلەن ئۇزاق قالماي ئەجەل توشىدۇ، شۇ ۋاقىت ئۆزى بۇنى شۇ كۆرىدۇ. بىز بۇنىڭكى بولىدىغانلىقىغا جەزمەن نېمە قىلىمىز؟ ئىشىنىمىز. بۇ ھەق. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ئىمام بۇخارىيدەك ئالىم ئۆزى كىتابىدىچۇ دېدى. ئۇنىڭدىن باشقا سەھىھ مۇسلىم، تىرمىزى، نەسەئىي، ئىبنى ماجىدىن ئىبارەت بولغان مانا 20 نەچچە دانە توم كىتاب بار. ھەدىس. مەيلى ئۇ كىتابنى زەئىپ بولسۇن، نېمە بولسۇن، ئاللىماقاچان ئالىمىز بۇنى ما زەئىپ كىشى ھەدىس، ماۋۇ سەھىھ دەپ ئايرىپ بولدى. مانا مۇشۇ كىتابلارنىڭكى ھەممىسىدە بۇچۇ بار. ئىسپاتلايدىغان مۇشۇنداق دەلىلىمىزچۇ بار. ئەمما يوق دەيدىغان نېمە بار؟ شامال بار ئۇنىڭدىكى. ھېچ نەرسە ئىگىسى يوق. پەقەت گۇمان، ۋەھمى، بۇ ساراڭلىق ئەقلى. مېنىڭ ئەقلىم دەۋاتىدۇ، ساراڭ. ئۇ ساراڭدا مېنىڭ ئەقلىم بار دەيدۇ. ئاشۇنداق بىر گەپنى شۇ قىلىپ تۇرۇۋالىدۇ. ھېچقانداق دەلىل يوق. مانا بۇلار ئۇزاق قالماي ئۇ يەردە شۇ بىلىپ قالىدۇ. شۇ چاغ پۇشمان نېمە قىلمايدۇ ئاندىن؟ ۋاي، مەن قىلسام بوپتىكەن. يا ئاللا، مانا يەنە بىر قايتۇرۇپ چىقارسىلا ئۇ دۇنياغا. مەن بۇنى ئۇقۇپ قالدىم. ئاندىن كېيىن مەن بۇنداق قىلمايتتىم، يا رەب دەيدۇ. ئۇنى پۇشمان نېمە قىلمايدۇ؟ پايدا بەرمەيدۇ. مانا ئاللا تائالا ھەممىمىزنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ سۈننىتى بويىچە ئەمەل قىلغان، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى ھەقىقىي پەيغەمبەر دەپ، سۈننىتىگە يۈزدە يۈز ئەمەل قىلغان ھەقىقىي تەقۋا، مۇسۇلمان، مۇئمىن، مۇجاھىدلاردىن قىلسۇن ۋە بىزنى قەبرىدىكى ئازابلاردىن ئاللا ساقلىسۇن ۋە قۇتۇلدۇرسۇن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.